أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كىتابۇل مەناقىبى. بۇ مەنقەبلەرنىڭ، يەنى ئېسىل ئەخلاقلارنىڭكى كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى نۇسخىلاردا كىتابۇل مەناقىب، بىز ئوقۇۋاتقان مۇشۇ نۇسخىلارنىڭكى ئۆزىدە، يەنە بەزى نۇسخىلارنىڭكى ئۆزىدە بابۇل مەناقىب دەپ باركەن ئەمدى. ئەمدى مانا بۇ بابۇل مەناقىب دېگەن ۋاقىت ئۆزىدە يەنە ئېسىل ئەخلاقلار، يەنى ئېسىل ئەخلاقلارنىڭكى بابىدۇر دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغدا كىتاب ئەھادىس ئەنبىيا دېگەن بۇ كىتابتىكى بىر پەسلى بولغان بولىدۇ. پەسىل بولغان ۋاقىت ئۆزىدە، بۇ كىتابنىڭكى ئۆزىدە يەنە بۇ سەل مۇناسىپ دەپ قارىلىدۇ ئەمدى. نېمىشقا دېگەن ۋاقىت ئۆزىدە كىتابۇ ئەھادىس ئەنبىيا دېگەن، مانا بۇ پەيغەمبەرلەرنىڭكى، مانا تارىختا ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى تارىخىي ئەھۋالى، مانا قانداق بولغان، مۇشۇنىڭ ئۈستىدە كىتاب دېگەندىكى كىتابنىڭ تەھتىدە بىر باب بولىدۇ. باب بولغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ يەردە بابۇل مەناقىب دېگەن ۋاقتىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئېسىل ئەخلاقىنىڭكى، ئېسىل ئەخلاقلىرىنىڭكى نېمىسى ئۇ بابى. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى ساھابىلەرنىڭكى ئېسىل ئەخلاقلىرى، يەنى فەزائىل ئەمال دېگەن مانا مۇشتاقچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى قارىغاندىن كېيىن، چۈنكى بۇ كىتابۇل مەناقىبنىڭكى ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەسەبى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەسەبنىڭكى ئۆزى نەدىن كەلگەن، قانداق بولغان، بۇ توغرىدا قۇرئانى كەرىم نېمە دەيدۇ؟ نەسەب توغرۇلۇق بۇ ئىلىمنىڭكى ئوقۇشنىڭكى ھۆكمىنى مانا بۇ قۇرئانى كەرىم مانا نېمە دەپ قارايدۇ؟ ئۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەسەبىنىڭكى ئۆزى قۇرەيش، ئۇنىڭدىكى قۇرەيشنىڭ ئەھۋالى قانداق دېگەنلىدەك، مانا مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ دەپ، مۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا قارايدۇ. قارىغاندىن كېيىن، يەنە دېمەك، قۇرەيشنىڭكى دەپ بولغاندىن كېيىن، يەنى قۇرەيشكە ئالاقىدار بولغان بىر ئالاھىدىلىك بار. مانا بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۈستىدە مانا بۇنىڭ ئۈستىدە توختايمىز. شۇنىڭدەك قۇرەيشتىن باشقا بولغان، يەنە باشقا قەبىلىلەر بار. مانا قەبىلىلەرنىڭكى بىر ئالاھىدىلىكى بار. مانا بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىدىغان گەپ ئەمدى. توختىلىدىغان گەپ بولغاندىن كېيىن، بۇ سەل نېمە ئۇ؟ مۇۋاپىق دەپ قارايدۇ. شۇنداق بولسىمۇ، كىتابۇل مەناقىب دەپ نۇسخىنىڭكى ئۆزى، ھازىرقى تەھقىق قىلغان نۇسخىنىڭ ئۆزى كىتابۇل مەناقىب دەپچۇ بار. ئەمدى كىتابۇل مەناقىب. مەناقىب دېگەن نېمە؟ مەناقىب دېگەن مەنقەبەتۇننىڭكى جەمئىسى. مەنقەبەتۇننىڭكى ئەسلى نەقەبە يەنقىبۇ، نەقب دەيدۇ، يەنى تەشتى دېگەن گەپ. بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ناھايىتى تېشىپ، ئۇنىڭ ئىچىدە نېمە بار دەپ، ئۇنى تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ، ئۇنى ئاختۇرۇپ، بەھس قىلىپ، مۇشۇنداق ئۇنىڭ ئۈستىدە ھەپىلىشىپ، مانا مۇشۇنداق، يەنى قىلغانلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ؟ ئۇنى نەقەب دەيدۇ. نەقەب دېگەن نېمە؟ تۆشۈك دېگەن گەپ. بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى تۈز بولغان بولسا، ئۇنىڭكى ئۆزىدە مانا تۆشۈك ھېلىقى ئېشىپ، مانا مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ نەقب، يەنى نۇقۇب دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ ئاتىلىدۇ. ئاتالغاندىن كېيىن بۇ نېمە؟ ئۇ شۇنىڭدىن كەلگەن نېمە؟ ئىسىم. يەنى مەنقەبەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى مىنقەب دەپ كەلگەن ۋاقىتتا ئۈچكە بولىدۇ، بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى تېشىدىغان. ئەمدى مەنقەبەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى تېشىدىغان جاي دېگەن گەپ. بۇ مەناقىب دېگەن مەنقەبەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. مەنقەبەتۇن دېگەن ئىشلىتىۋاتقان گەپنىڭ ئۆزى مەسلەبەتۇندىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى زىددى. مەسلەبەتۇن دېگەن نېمە؟ مەسلەبەتۇن دېگەن بىر ئادەمنىڭكى ئەسكى قىلىقلىرىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچە تىلدا مەسلەبەتۇن، مەسالىب شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مەنقەبەتۇننىڭ جەمئىسى مەناقىب. بۇ مەناقىب بىلەن ئوخشاش بولغان مەنانىڭكى ئۆزى، مەسىلەن، پەزائىل دېگەنلىدەك، پەزائىل، مەپاخىر، مەھامىد دېگەنلىدەك مۇشۇ ئىسىمنىڭكى بىلەن ئوخشاش مەنىدىچۇ بىلدۈرىدۇ. ئەمدى مەناقىب، مەناقىب دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىر ئادەم بىلەن مەناقىب، پەزائىل، مەھامىد دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىر ئادەمدە شۇ ئادەمدە تېگىشلىك ئالاھىدىلىكلەر بولغان بولسا، ئۇنىڭكى باشقىسى بولمىغان بولسا، بۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ شۇنداق بىر ئەخلاق، شۇنداق بىر قىلىق ئىشلار بولغان بولسا، بۇنى مەناقىب دەپ ئاتىلىدۇ. ئەمدى پەزائىل دېگەن، مەھامىد دېگەن بۇ ئام. مەيلى ئۇ ئادەمدە باشقا ئادەمگە نىسبەتەن بىر ئارتۇقچىلىق، يەنى ئۇ ئارتۇقچىلىق مەيلى ئۇ ئادەم ئىككىنچى بىر ئادەم بولسۇن، بولمىسۇن. بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى، مەسىلەن، داڭدىغان كىشى، يەنى ئېسىل ئەخلاق، قىلىقلار دېگەن گەپنى بۇ ئام. ئۇنداق بولغاندىكىن مەناقىب دېگەن گەپنىڭ ئەسلى لۇغەت مەنىسى بولغان تېشىپ تەكشۈرۈش بولغاندىكىن، يا ئۇ ئادەمنىڭكى ناھايىتى ئەخلاق ئىشلىرىنى، باشقا ئادەمدە تېپىلمايدىغان مۇشۇنداق ئەخلاق، مۇشۇنداق ئىشلىرىنىڭكى ئۆزىنى، بۇنى ئۇ ئادەم تېپىلمايدۇ، پەقەت شۇ ئادەم تېپىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ مەناقىبچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى مەنانىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەسەبلىرى شۇ ۋاقىتتا ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى يۈسۈپ يېتىلگەن قۇرەيش ۋە ئۇنىڭدىن باشقا ئەرەبلەرنىڭكى باشقا مانا قەبىلىلىرى بار. شۇ قەبىلىلەرنىڭكى مانا، نېمە، ئېسىل ئەخلاقى. ئېسىل ئەخلاق بولۇپ، بۇ ئەخلاقنىڭ كۆزى كۆپىنچىسى باشقا مىللەتلەردە تېپىلمايدىغان نېمىلەر بار، بىر ئەخلاقلار بار. مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ؟ كىتاب دېگەنچۇ بولىدۇ ئەمدى. بابۇ قەۋلىللاھى تائالا، يا ئەييۇھەنناسۇ ئىننا خەلەقناكۇم مىن زەكەرىن ۋە ئۇنسا ۋە جەئەلناكۇم شۇئۇبەن ۋە قابائىلە لىتائارەفۇ ئىننە ئەكرەمەكۇم ئىندەللاھى ئەتقاكۇم. دېگەن ئاللا تائالانىڭكى مۇشۇ سۆزىدىكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا، ھەي ئىنسانلار، جەزمەن بىز سىلىنى مانا ياراتتۇق، بىر ئەر، بىر ئەركەكتى، بىر ئەر، بىر ئايالدىنچۇ ياراتتۇق. يەنى ئادەم بىلەن ھاۋۋادىن نېمە قىلدۇق؟ ياراتتۇق. ياراتقان بولغاندىكىن ياراتتۇق. ۋە قىلدۇق بىز سىلىنى مانا خەلق خەلقچۇ، مىللەت مىللەت مانا، قىلدۇق. ۋە قەبىلە قەبىلە قىلدۇق. نېمە ئۈچۈن ئۇنداق قىلدۇق؟ لىتائارەفۇ. سىلى بىر-بىرسى بىلەن تونۇشۇش ئۈچۈن. بىر-بىرسى بىلەن تونۇشۇپ، ۋاي پالان ئادەم پوكۇن ئادەمنىڭ ئوغلى، پالان يەرلىككەن دېيىش ئۈچۈن بىز شۇنداق نېمە قىلدۇق؟ ئۇنى ھەر خىل مىللەت، مانا ھەر خىل يەرلىكچۇ قىلدۇق. جەزمەن سىلىنىڭكى ئەڭ ئۇلۇغلىرىڭلار ئاللانىڭ دەرگاھىدا سىلىنىڭكى تەقۋا بولغىنىڭلاردۇر. كىم تەقۋا بولغان بولسا، شۇ سىلىنىڭكى ئىچىڭدىن مەيلى قايسى يەرلىك بولسۇن، مەيلى قايسى مىللەت بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنىڭكى ئەڭ ئۇلۇغ بولغان كىشى ئاللانىڭ دەرگاھىدا مەيلى ئەرەب بولسۇن، مەيلى ئۇيغۇر بولسۇن، مەيلى تۈرك بولسۇن، مەيلىكى، قارا تەنلىكلەر بولسۇن، شۇنىڭ ئىچىدىكى مانا ئۇ يەرلىك، بۇ يەرلىك، ئۇ يەرلىك، بۇ ئادەمنىڭكى پەزىلەت ئىكەنلىكىنى نېمە قىلمايدۇ، بىلدۈرمەيدۇ. بىلدۈرمەي پەقەت شۇ مىللەتنىڭ ئىچىدىن پەقەتلا كىم تەقۋا بولىدىكەن، ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ ئۇلۇغ دەپ كىشىچۇ قارىلىدۇ. قارالغان بولغاندىكىن، يەنى ئىسلام دىنىمىزدىكى ئەڭ ئۇلۇغ، مۆتىبەر كىشىنىڭكى ئۆزى، مانا بىر ئۆلچەمكى، ئۇ ئۆلچەم نېمە؟ تەقۋا. مانا تەقۋادىن ئىبارەت بولغان بۇ مىزانغا سېلىش ئارقىلىق شۇ ئادەمنىڭكى ھۆرمەتلىك ياكى ھۆرمەتلىك ئەمەسكەن، ياخشى ياكى ياخشى ئەمەس ئىكەنلىكىنى نېمە قىلىمىز؟ بۇنىڭدا، بۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا نېمە قىلىمىز؟ بەركىتىمىز. بۇ ئۆلچەم بۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، يا ئەييۇھەن ناسۇ ئىننا خەلەقناكۇم مىن زەكەر ۋە ئۇنسا دېگەن بۇ ئايەتنى كەلتۈرۈش ئارقىلىق بۇ يەردە مەناقىب دېگەن بۇ كىتاب بىلەن مۇناسىپ نېمە ئۇ دېسە، چۈنكى بىر ئىنساننىڭكى جەزمەن ئۇ ئادەمنىڭ ئېسىل ئەخلاقى بولۇشىدىكى ئۆزى بۇ نېمە بىلەن بولىدۇ؟ قەبىلىسى بىلەن بولىدۇ. مىللىتى بىلەن، ماكانى بىلەنچۇ بولىدۇ. بۇ يەر بىلەنچۇ بەركىتىدۇ. بۇنى قىلىش ئارقىلىق نېمە قىلىمىز؟ ئۇنىچۇ بەركىتىمىز. بەركەتكەن بولغاندىكىن بۇنىڭغا قارىتا جەزمەن ئۇ مەناقىب بولغان، ئۇ ئادەمنىڭ ئېسىل ئەخلاقى بولغان ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى جەزمەن ئۇ ئادەمنىڭكى خەلقىنى، مىللىتىنى، شۇنىڭدەك ئۇ ئادەم نەدىن چىقتى، قايسى مىللەتتىن، قايسى قەبىلىدىن، قەيەردىن، مانا مۇشۇنى نېمە قىلىشىمىز كېرەككەن، ئۇقۇشىمىزچۇ كېرەككەن. دېگەنلىك مانا مۇشۇنى بىلدۈرۈش ئۈچۈن شۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە بۇ گەپنى نېمە قىلىۋاتىدۇ؟ دەۋاتىدۇ. ئەمدى ئانداق بولغاندىكىن، بىر ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن، ما ئادەم ئېسىل ئادەمكەن، ئۇلۇغ ئادەمكەن، بولۇپمۇ دىنىي مەسىلىنىڭ ئۆزىدە، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە دەيلى. شۇ ئادەمنىڭكى دىنىي ئالىمكەن، ما ياخشى ئادەمكەن، ما ئادەم تەقۋاكەن دېيىش ۋە ئۇ ئادەمنى ئۆزىنىڭكى دىنىي ئىشلارنىڭ ئۆزىدە رەھبەرلىك قىلىپ، ئۇنىڭكى گېپىنى ئېلىش ئۈچۈن جەزمەن بۇ ئادەمنىڭكى نەسىبىنى نېمە قىلىش كېرەك، ئۇنى بىلىش كېرەك. نەسىبىنى نەلىك، ئاتا-ئانىسى كىم دېگەندەك مۇشۇنداق نەرسە كېرەكنىكى ئۆزىنىچۇ قىلىشچۇ بىلىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنىڭغا قارىتا ھەر بىر ئىنسان، شۇ ئۆلىمالىرىمىز مۇشۇ ئىمام بۇخارىينى مۇشۇنداق كەلتۈرۈش ئارقىلىق، ھەر قانداق بىر ئىنسان ئۆزىنىڭكى ئەجدادىنىڭكى كىم ئىكەنلىكىنى جەزمەن بىلىشچۇ كېرەك دېگەن مۇشۇنداق ئالىملىرىمىزچۇ بار. ھەتتاكى بۇ نەسەبنى بىلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا بۇ پەرز. نېمىشقا؟ چۈنكى بىزنىڭكى پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭكى ئىسلام دىنىمىزنى ئېلىپ كەلگەن بىردىنبىر نېمە ئۇ؟ زات. بۇ زاتنىڭكى ئۆزىنىڭكى، مانا، نەسىبىنى بىلىش ھەم ئوقۇش ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزىگە بۇ نېمە ئۇ؟ پەرز. مۇھەممەد ئىبنى ئابدۇللا. بۇ نېمە؟ ھاشىمىي، قۇرەيشى. بۇ زاتنىڭكى ئۆزىنىڭكى نەسىبى، مانا، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق مانا مۇشۇنداق يەتكەنچۇ كىشى دېگەن گەپنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بىلىشچۇ كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى قارايدۇ. شۇنىڭدەك، مانا بىر ئەر-ئايال بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى نىكاھ قىلىش ئىشىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇ نىكاھ قىلىش جەريانىدا جەزمەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مەھرەم بولۇپ قالسىچۇ بولمايدۇ. مەھرەم بولۇپ قالسىچۇ بولمايدۇ. مەھرەم بولۇپ، يەنى ئىككىسىنىڭكى ئۆزى بىر قورساقتىن چىققان، بىر ئۇرۇقتىن كەلگەن، بىۋاسىتە تۇغقان بولغان ئاكا-ئىنىسى، تاغىسى، چوڭ ئاپىسى، ئاتىسى، ئاپىسى دېگەنلىدەك، مانا بۇنداق بىر كىشى بىلەن نىكاھلىنىپ قالماسلىق ئۈچۈن جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى نەسىبىنى نېمە قىلىش كېرەك، ئۇنىڭدا بىلىشچۇ كېرەك. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ما تۆۋەندە ما ئايەتتە دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ئىنساندىكى، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسىدا ئۆزىنىڭكى يېقىن تۇغقانلىرىنىڭ ئۆزى سىلە رەھمى قىلىش. بولۇپمۇ سىلە رەھمى دېگەن، مانا ئاتىسى بىر، ئاپىسى بىر بولغان، بىر سۇدىن كەلگەن، بىر قورساقتىن چىققان مۇشۇ تۇغقاننىڭ ئۆزىگە داۋاملىق بىر-بىرسى بىلەن يوقلاپ تۇرۇش، مانا بىر-بىرسىنىڭ ھالىدىن خەۋەر ئېلىش، بىر-بىرسى بىلەن ھېيت-بايراملارنىڭ ئۆزىدە مانا ئۇنى ھېيتلىشىش، ئۇنىڭ بىلەن ئارىلىشىش، مانا ئۇلارغا ياردەم قىلىش. بۇ ياردەم قىلىشنىڭ ئۆزى ئەگەر ئېھتىياج بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، بۇ تۇغقاننىڭ ئۆزىگە نېمە بولىدۇ؟ ئۇ پەرز بولىدۇ. پەرز بولغاندىكى بۇ پەرز ئىشنىكى جەزمەن بىلىش ئۈچۈن بۇ ئادەم بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بىلىشچۇ كېرەككەن دەپ مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنە بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، بىزنىڭكى ياشاۋاتقان مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئۇيغۇر خەلقلىرىمىزگە مۇشۇنداق ھەر تەرەپتىن ۋەيران بولۇپ، مۇشۇنداق بىر ھالەت كېلىشنىڭكى بىر سەۋەبىنىڭكى ئۆزى نەدىن كەلگەن؟ ئۇ سەۋەبنىڭكى بىرسى شۇ دىنىي تەرەپتىن كىرىلگەن ھەر خىل كىتاب، ھەر خىل ۋىدېئو ۋە ئاۋازلىق ئەسەرلەر ئارقىلىق بۇنىڭكى كىم ئىكەنلىكىنى بىلمەي، شۇ قىلىش ئارقىلىق مانا بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەيدىكەن، مانا بىسمىللا، ئەلھەمدۇلىللا باشلايدىكەن، ئايەتنى ئوقۇيدىكەن، ھەدىسنى ئوقۇيدىكەن دەپ، مانا دۈشمەنلەر تەرەپتىن كىرگۈزۈلگەن ھەر خىل جاسۇس، ھەر خىل دۈشمەننىڭكى مانا ئادەملەردىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئادەملەرنى ھەر خىل مەقسەتتە مانا كىرگۈزۈلگەن شۇنداق ماتېرىياللارنى پايدىلىنىپ، مانا مۇشۇنداق بىر كۈنگە قالدۇق. قالغان بولغاندىن كېيىن، بولۇپمۇ بىزنىڭكى ئۇيغۇر خەلقىمىزنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى مىللىتىنىڭ ئىچىدە چىققان، ئۆزىنىڭكى مەھەللىسىدە ئاتا-ئانىسى، جەمەتى، ئۇ نەدىن كېلىپ چىققان، ئۇنىڭكى ئەھۋالى، ئېتىقادى، ئۇنىڭكى ئىدېئولوگىيەسى دېگەن نەرسە ھەممىنى نېمە قىلىدۇ، ئۇ ئادەم ئۇنى بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى ئەتراپىدىكى، ئۆزى ئۆسۈپ يەتكەن شۇ رايون، شۇ مەھەل، شۇ ناھىيە دەيلى ئەمدى، ۋىلايەت، شۇ يەردىكى كىشىلەرنىڭكى ئەھلى ئىلىم بولغان بولسا، دىننىڭكى ئۆزىنى شۇ يەردىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئېلىش كېرەك. شۇ ئادەمنى ئېلىش كېرەك. باشقا يەردە ئېلىشقا شۇ بولمايدۇ. ئەمدى باشقا يەردە ئېلىشقا بولامدا؟ يەنە بولىدىغان تەرىپى بار. ئۇ قاۋۇ تارىختىن بۇيان تارىختا بۇيان كېلىۋاتقان ئۆلىمالىرىمىز بار. ئۇ زاتنىڭكى ئۆزى كىتابى مەقبۇل، كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا، مانا تارىختىن بۇيان مەقبۇل بولۇپ ئوقۇلۇپ كېلىۋاتقان كىتابلار بار. ئۇنىڭدىن پايدىلانساق بولىدۇ. ھەم پۈتۈن مۇسۇلمان خەلقى مانا ئوبدان، ياخشى، بۇ ئادەمنىڭ كىتابى دەپ، ئۇ چاغىمىزدا ھېچقانداق بىر ئۇنىڭدا بىر خاتالىق بىر نەرسە يوق. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭكى ئۆزىنى پايدىلىنىدىغان مانا ئۆلىمالىرىمىز شۇ ۋاسىتە ئارقىلىق ئۇنى تەرجىمە قىلىپ ياكى شەرھلەپ ياكى دېيىش ئارقىلىق خەلقىمىزگە يەتكۈزۈپ بۇنداق قىلسا، ئۇ نېمە، ئۇ توغرىچۇ بولغان بولىدۇ. بولمىسىچۇ، مانا مۇشۇنداق ئىشلار چىقىپ، مۇشۇنداق خەتەر، مۇشۇنداق خاتا، مۇشۇنداق ھالاكەتنىڭكى ئۆزى كېلىپچۇ چىقىدۇ. شۇنىڭ بىلەن بىز نېمە بولدۇق؟ مۇشۇنىڭ سەۋەبى بىلەن مانا ۋەيران بولدۇق. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز شۇڭا ھەر بىر كىشىنىڭ، ھەر بىر ئەرنىڭ، ھەر بىر ئايالنىڭكى نەسىبىنىڭكى ئۆزىنى جەزمەن بىلىشچۇ كېرەك. مانا بۇ، بولۇپمۇ بىر ھەدىس ئىلمىنىڭكى ئۆزىدە، ھەدىس ئىلمىنىڭ ئۆزىدە، بۇ ھەدىسنىڭكى مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قالغان ھەدىسنىڭكى رىۋايەت قىلىش نېمىسىدە ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىمدەك ئالىملار ئۆزى بۇرۇن قىلىپ بولدى. ئۇنى ئاللىماقاچان كىمنىڭ قانداق ئىكەنلىكىنى ھەر بىر، مەسىلەن، بىز ھەم بۇخارىيدا ئوقۇۋاتىمىز، پالان رىۋايەت قىلدى، پۇكۇن رىۋايەت قىلدى، ئۇ دېدى، مۇنداق دېدى، ئانداق دېدى. ھەر بىر ئالىمنىڭكى ئۆزىنى، شۇ مۇھەددىس ئالىم، ئۇنىڭكى ئۆزى كىم؟ قايسى ئېتىقادتا، قايسى كۆز قاراشتا، ئۇنىڭ ئەخلاقى قانداق دېگەنلىكتىن باشقا، ئۇنىڭكى ئاتىسى، ئاتىسىنىڭكى ئاتىسى دېگەنلىكتەك ھەممىنى تەكشۈرۈپ، شۇنىڭدەك بۇ ئادەم نەلىكتى؟ نەلىك بولغاندىكىن بۇ ئادەم قانداق ئادەمتى؟ بولۇپمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە سىياسىي ئەھۋاللارنىڭ ئۆزىدە بەخەتەر. ئېتىقادلارنىڭ ئىچىدە ھەر خىل شۇنداق ئېتىقادلارنىڭ ئۆزى، ھەر خىل باتىل، خاتا ئېتىقادنىڭ ئۆزى پەيدا بولۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇلارنىڭكى ئۆزىنى ئايرىشنىڭكى ئۆزى ئالاھىدە نېمە قىلغان، بۇلارغا ئەھمىيەت بەرگەن. بېرىش ئارقىلىق بىزگە بۇ ھەدىسنىڭكى ئۆزى كۈنىمىزگە يېتىپ كېلىشىنىڭ سەۋەبى بىلەن مۇشۇ، شۇ. ئۇنداق بولغاندا بۇ ھەدىسنىڭ ئۆزىنى سەھىھ دەپ قارالغان بولسا، مانا ئۇ مەرپۇ دەپ قارالغان بولسا، ئۇ چاغدا بىز نېمە دەيمىز ئۇنى؟ جەزمەن ئەمەل قىلىشىمىزچۇ كېرەك دەپچۇ قارايمىز. شۇڭا بۇ نېمە؟ دىننىڭكى ئۆزى دەيمىز. مانا مۇشۇ قارىغان ۋاقتىمىزدا شۇ نەسەبنىڭكى ئىلمىنىڭكى ئۆزىنى بىلىشنىڭ ئۆزى ناھايىتى نېمە؟ مۇھىم. بۇ يەردە بىر ئادەم بىسمىللا دەپ يېزىپتۇ، ۋاي ئەلھەمدۇ دەپ باركەن دەپ، ئۇنىڭكى كىم ئىكەنلىكىنى خەلق ئوتتۇرىدا بىلمەيدىغان ياۋايى بىر كىتابلارنى ياكى ياۋايى بىر ئادەمنىڭ ۋىدېئوسىنى ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى ياكى ئاۋازلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزى كەلسە-كەلمەس ئۇنى ئاڭلاشقىچۇ بولمايدۇ. ئەمدى ھەقنى رەسمىي بىلىپ، بىلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئەمدى بۇنىڭغا بىر مەلۇمات شەكلىدە بۇ نېمە قىلاي، بۇنى قانداق بولدى دەپ ئوقۇسا، بۇ بىر گەپ. بولمىسا دىننىڭكى ئۆگىنىش ئۆزى پالان ئانداق دەپتۇ دېيىشنىڭ ئۆزى تازا نېمە ئەمەس، ئۇ مۇۋاپىقچۇ ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ بىر ھەدىسىدە، مانا ما دىننىڭ ئۆزى بىر ئامانەت. ئانداق بولغاندىكىن بۇ دىننىڭكى ئۆزىنى كىمدىن ئالغانلىقىغا دىققەت قىلىڭلار دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. شۇڭا ھەر بىر ئادەم نەسەبنىڭكى ئۆزىنى بىلىشچۇ كېرەك دەيدۇ. مانا بولۇپمۇ قىز ئوغۇل توي قىلىش مەسىلىسى ئۈستىدە بىر ئادەمنىڭكى قەيەردىن كېلىپ چىقتى، بۇ سۈيىدىن كەلگەنلىكىنى ئۆزىنى بىلىشنىڭ ئۆزى بەك مۇھىم. بۇ جەزمەن بۇنىڭ نېمىسى بار؟ تەسىرىچۇ بار. شۇڭا توي قىلغان ۋاقتىمىزدا پىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە قىز ئوغۇللارنىڭ ئۆزى ئەر ئايالنى توي قىلماقچى بولسا، توي قىلغان تەرەپلەرنىڭ ئۆزى ئۇنىڭكى نەسىبىنى بىلىشى كېرەك. نەسەب نەسەبكە باراۋەر كېلىشى كېرەك دېگەن نېمە بار؟ مانا بىر بابچۇ بار. شۇ مەزمۇنچۇ بار. بۇ بولغاندىكىن ئۇ نەسەب يوقكەن، مامانداقكەن دەپ ئالغان بىلەن، بولۇپمۇ بىزدىكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە مانا ئادەملەرنىڭ كىم، كىم نەدە ئىكەنلىكىنى ئادەملەر ئاۋۇپ كەتكەندىكىن، ئۇ 100 يىل، 200 يىل، 400-500 يىل ئالدىدا ئادەملەر ئازدى. بىر-بىرسىنىڭ نەدە ئىكەنلىكىنى ئۇ چاغدا ئەينەن بۇ نېمە قىلدى بىلدى. ھازىر ئادەملەر ناھايىتى ئاۋۇپ كەتتى. ئۇنداق بولغاندىكىن، مانا قىزىمىزنى بىر كىشىگە ئەگىۋېرىش ياكى ئوغلىمىزنى ئۆيلەش مەسىلىسى ئۆزىدە جەزمەن نەسەبكە قاراش شۇ كېرەك. چۈنكى نېمىشقا؟ نەسەبنىڭكى ئۆزى دېگەن بۇ سۇدىن كېلىدۇ. يەنى شۇ جەمەتنىڭ ئۆزى مەنىدىن كېلىدۇ. قانداقكى بىز زېمىنغا ئۇرۇق چاچماقچى بولساق، شۇ زېمىننىڭ ئۆزى ھەرقانچە ياخشى بولسىمۇ، ئۇ چاغدا چۈشكەن ئۇرۇقنىڭكى ئۆزى ئوبدان بولمىسا، ئۇ چاغدا زېمىننىڭ ئۆزى ھەرقانچە پەرۋىش قىلىپ، ئوبدان قىلىپ، مۇشۇنداق قىلسام ئوخشىمايدۇ. ھەتتاكى ھېچقانداق مېۋىچۇ بەرمەيدۇ. بۇ ئاددىي بىر مىسال. ئۇنداق بولغاندىكىن جەزمەن بۇ نەسەبنىڭ ئۆزىنى بۇنى ناھايىتى ئېنىقچۇ بىلىشىمىزچۇ كېرەك. ھەم شۇنىڭدەك بىز شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ بىر ھەدىسىدە، مانا ئۆزەڭلارنىڭكى بالىلىرىغا نەسەبنى ئۆگىتىڭلار دېگەن مەزمۇندا بىر ئەسەر بولسىمۇ بىر ھەدىسچۇ بار. نەسەبنى ئۆگىتىڭلار دەپ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بىز ئۇيغۇرلاردا نەسەب مەسىلىسىنىڭ ئۆزىدە، بولۇپمۇ كېيىنكى دەۋرلەرنىڭ ئۆزىدە نەسەبتىن قانداق بولدى؟ مانا بۇنىڭغا ئەھمىيەت بەرمەيدىغان ئىشچۇ ناھايىتى جىق. ھەتتاكى چەت ئەلدە ئۆزىنىڭكى ئاتىسىدىن باشقا تېخى دادىسىنى قارىغاندا بىلىدىغان، ئەمما دادىسىنىڭكى دادىسىنى بىلمەيدىغان، مانا چوڭ ئاپىسىنى بىلسىمۇ، چوڭ ئاپىسىنىڭكى ئاپىسى بولغان ھاممىسىنى، چوڭ ئانىسىنى بىلمەيدىغان، ئۇنى ئۆتۈپ كەتسە ئۇنى بىلمەيدىغان، ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ئاتىسىنىڭكى ئاكا-ئىنىلىرى، ئاچا-سىڭلىنى تېخى ناھايىتى تەس بىلىدىغان، مانا مۇشۇنداق بىر ھالەتچۇ بولۇپ قالدۇق. بولۇپمۇ ئۇيغۇر مىللىتىنىڭ ئىچىدە. بۇ نېمە ئۇ؟ ناھايىتى خەتەر. ئۇنداق بولغاندىكىن بالىلىرىمىزغا ئامال بار. مانا مۇشۇ تەرەپنى جەزمەن ئۆگىتىشىمىزچۇ كېرەك. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بىز ياشاۋاتقان بۇ يەرنىڭ ئۆزى بىزنىڭكى ئەسلى ۋەتەنچۇ ئەمەس. بىزنىڭكى بەدىنىمىز شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بولغان ئاشۇ تۇپراقتىن كەلگەن بىر نېمە ئۇ؟ بەدەن. شۇ يەردىن كەلگەن سۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ يەردىكى ئۆسۈپ يەتكەن تارىختىن بۇيان شۇ تەرەپتىن كەلگەن بىر سۇ. سۇ بولغاندىكىن بالىمىزنىڭ ئۆزى بايادىكى تۇغۇلۇپ، بايادىكى ئەمدى بىر نەرسە بۇ يەردە بولسىمۇ، لېكىن سۇنىڭكى ئۆزى شۇ يەردىن كەلگەن گەپ. كەلگەن بولغاندىكىن ئاساس يىلتىز ئۇ يەردە. ئۇنداق بولغاندىكىن ھامان شۇ كۈننىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت، يەنى قايتىش ئىمكان بولغان ۋاقىت ئۆزىدە بۇ ھەرىكەت قىلىش ئارقىلىق مانا ئۇ نېمە قىلغان گەپ، ئۇلارنى قايتۇرۇۋېلىش كېرەك. بۇنىڭ ئۈچۈن بالىنىڭ ئۆزىگە رەسمىي بىزنىڭكى ۋەتىنىمىزنى ۋە ئۇيغۇر مىللىتىمىزنىڭكى ئۆزىنى، مانا ئەھۋالىنى، تارىخىي ئەھۋالىنى رەسمىي چۈشەندۈرۈپ، ئۇقتۇرۇپچۇ قىلىشى شۇ كېرەك. مانا ھازىرغىچە دەيلى، يەھۇدىيلارنىڭ ئۆزى شۇنداق قارايدۇ. يەھۇدىيلارنىڭ ئۆزى 12 چوڭ مىللەت، قەبىلە بار. ھازىرغىچە بۇنىڭكى ئېتىقادى بالىسىدىن بالىسىغا، سەن ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى 12 دانە بالىسى بولغان، شۇ يەردىن كەلدى دەپ، ئالاھىدە شۇنىڭغا قارىتا نەچچە ئەۋلاد مۇشۇنداق نېمە قىلغان گەپكەن، بىلىدىغان سۈرۈشتە قىلىپ ئاشۇنداق قىلىدىغان گەپكەن. شۇڭا بۇلار توي قىلسىمۇ، مانا قىز ئەگۋەسىمۇ، مانا ئۇ ئۆيلىسىمۇ، ئاشۇنى ئاساس قىلىپ بالىلارغا بىز مۇشۇ يەردىن كەلدۇق، مۇشۇ يەردە ئۆتۈشىمىز كېرەك دەپ چۈشەنچىنى بېرىۋاتقاندىن كېيىن، ئۇلارنىڭ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە باشقا بىر مىللەتتىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلمايدىكەن، توي قىلمايدىكەن. چۈنكى نېمىشقا؟ ئۇلارنىڭكى توي قىلىشتىن بۇرۇن ئۇنداق بىر پىكىرنى ئانىڭ كاللىسىغا كىرگۈزۈۋاتقاندىن كېيىن، مەن ئۇنىڭ بىلەن قىلسام بولمايدۇ دەپ ئالدىغا ھەر چىرايلىق، مانا دۇنيادا ئىقتىسادنىڭكى ھەممىسى ئاشۇ تۇتۇۋاتىدۇ. ئۇنىڭ ئالدىدا ھەر خىل ئىمكانىيەتلەر بار، قانچىدىن قىلسا. لېكىن ئۇنداقچۇ ئالمايدۇ. نېمىشقا ئالمايدۇ؟ چۈنكى مېنىڭ سۈيۈم ئاشۇ ئىبراھىمنىڭكى سۈيىدىن كەلگەن. مانا ئىبراھىم دېگەن چوڭ پەيغەمبەر، ئانداق بولغاندىكىن شۇنىڭ سۈيىدىن كەلگەن ئادەم دەپ كاللىسى قۇژۇۋاتقاندىكىن، مەن ئۇنى يوقىتىۋاتسام بولمايدۇ دەپ بىز دېمىسەكمۇ، ئاپتوماتىك ھالەتتە چۈشىنىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بالىلىرىمىز ئۆزىگە بىز كىچىك ۋاقتىدىن تارتىپ باشقا بىر نەرسە كىرىشنىڭكى ئالدىدا كاللىسىغا بۇنى ئۆگىتىۋېتىشىمىز چوڭ كېرەك. شۇنىڭ بىلەن بالىمىز ئۇ چاغ چوڭ بولغان چاغنىڭ ئۆزىدە باشتا دېمەي، ئۇنىڭ چوڭ بولغان چاغنىڭ ئۆزىدە ئامال قىلىپ بېقىپ بولامۇ دەپ قاراپ تۇرماي، ئۇنىڭكى ئەڭ مۇھىم بولغان تەرىپى كىچىك. مانا 4 ياش، 5 ياش ۋاقتى. شۇ ۋاقىت ئۆزىدە بالىنى ئاشۇنداق كىرگۈزۈۋاتساق، ئۇ چاغدا شۇنىڭ بىلەن تېخى ئۇنىڭدىن كېيىن ئۇ بالىنىڭ ئۆزىگە توي قىلىش نېمىسى يوق. بىرىنچى بولۇپ ئۇ گەپنىڭ ئۆزى ئالدى بىلەن ئۇنىڭ كىرگەندىن كېيىن شۇ بالىنىڭ شۇ بويىچە ھەرىكەت قىلىدۇ. ھەرىكەت قىلىپ، ھەرقانچە بولۇپ كەتسىمۇ، مانا مېنىڭ مانداق ئىكەن دەپ ئۇنىڭ ئۈچۈن قارايدىغان گەپ. ئەمدى بۇ يەردە بىز سىلىنى بىر ئەركەك، بىر ئايال كىشىدىن ياراتتۇق دېدى. ئەمدى بۇ يەردە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ھاۋا ئانىمىزنى نېمە قىلدۇق؟ ياراتتۇق. بۇ ئايەتتە بۇنداق دېيىشنىڭ ئۆزى بىزنىڭكى ئېتىقادىمىزدا جەزمەن يەر شارىدىكى پۈتۈن ئىنسانلارنىڭكى ئاتا-ئانىسى ئادەم بىلەن ھاۋا. ھەممىسى نېمە؟ مۇشۇ تەرەپتە تۇغقان. مانا مۇشۇ دېيىش ئارقىلىق ئاللا تائالا پۈتكۈل يەر شارىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى بىر-بىرسىگە ئۇرۇشماي، قېرىنداش بولۇپ، مۇشتاقچۇ ياشاڭلار. ياشىغاندىن كېيىن زېمىندىكى بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزى مەلۇم مۇددەتتە ياشىغان مۇددەتكە سىلىنىڭكى پۈتۈن ئېھتىياجىنى قامدايدۇ. بىر-بىرسى ھازىرقىدەك ياۋايى ھايۋانغا ئوخشاش بىر-بىرسى ئۆلتۈرۈشۈپ كىشىنىڭ مەنپەئەتىنى دەپ ئۇنداقچۇ قىلىشماڭلار دېگەن ئاساس مەقسەتنىچۇ قىلىدۇ ئەمدى. بۇ دېگەن گەپچۇ مۇشۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە سىلىنى بىز شوئۇب قىلدۇق دەيدۇ. شوئۇب دېگەن، شابۇن دېگەن گەپ. شابۇن، شوئۇبۇن دەيدۇ. ئەسلى شابۇن دېگەن شاخچا دېگەن گەپ. دەرەخنىڭكى شاخچىسىنىڭكى ئۆزىچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن بىز سىلىنى شاخچا قىلدۇق. يەنى ئادەم ھاۋادىن ياراتقان، شۇنىڭدىن چىققان ھەر خىل مىللەت، مىللەتچۇ قىلدۇق. قانداق قىلدۇق؟ مانا ئەرەب قىلدۇق، تۈرك قىلدۇق، ئۇيغۇر قىلدۇق، ئۆزبەك قىلدۇق، ئوردۇ قىلدۇق، مانا ھىندى قىلدۇق دېگەنلىدەك يەر شارىنىڭ ئۆزىدە 2000دەك مىللەت باركەن، شۇ مىللەتلەرنىڭ ئۆزىدە بىزچۇ قىلدۇق. بولمىسا بۇنى ئۆزلۈكىدىن كىم قىلدى بۇنى؟ بولمىسا باشتىن تارتىپ ئاتا-ئانىسى بىر بولغان بىر خەلقنىڭ ئۆزى، مانا ئۇنىڭكى تىلى ئوخشىمايۋاتقان، ئۇنىڭكى رەڭگى ئوخشىمايۋاتقان، ئۇنىڭكى ئەخلاقى ئوخشىمايۋاتقان، بولمىسا ئۇنىڭ يەۋاتقان، ئىچىۋاتقان، پايدىلىنىۋاتقان نەرسىنىڭ ھەممىسى ئوخشاش. ھەتتاكى بۇلارنىڭكى نەسىبى، سۈيىنىڭكى ئۆزى ئوخشاش يەردە كېلىشلىك. مۇشۇنداق كېلىش ئارقىلىق بۇ ئىنسانلارنىڭ ئۆزى قانداق بولدى يەنە؟ ھەر خىل مىللەتلەر بولدى. بۇنى بىز قىلدۇق. بىز قىلدۇق، بىزنىڭ قۇدرىتىمىز بىلەن. ئۇنداق بولغان بولسا، بۇنى كىم قىلدى؟ بۇنى بىزچۇ قىلدۇق. ۋە شۇنىڭدەك بىز سىلىنى نېمە قىلدۇق؟ مانا سىلىنى ھەر خىل قەبىلە قىلدۇق. قەبىلەتۇن دەيدۇ. بۇ مىللەتنىڭ ئىچىدە چىققان بىر نېمە، مىللەتتىن، يەنى شوئۇبتىن تۆۋەن بولغان قەبىلىچۇ بولىدۇ. قەبىلە بولغاندىن كېيىن، يەنى ھەر يۇرتلۇق قىلدۇق. ھەر يۇرتلۇق قىلدۇق. ھەر يۇرتلۇق قىلىپ، مەسىلەن، تۈركىستانلىق قىلدۇق، ئۆزبېكىستانلىق قىلدۇق، پاكىستانلىق قىلدۇق، ئەرەبىستانلىق قىلدۇق، تۈركىيەلىك قىلدۇق دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا مۇشۇنداق قىلدۇق. قىلىشىمىزنىڭ ئۆزىدىكى مەقسەت نېمە؟ مەقسەت لىتەئارەفۇ. بىر-بىرسى بىلەن نېمە قىلىشى؟ تونۇشۇش. چۈنكى ھايۋان بىلەن ئىنساننىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق مەدەنىيەت جەھەتتە، مەدەنىيەتتە بولىدۇ. مەدەنىيەت دېگەن بىر-بىرسى نېمە قىلىشى؟ پىكىرلىشىش، ئۆز ئىچىدىكى گەپنىڭ ئۆزى بىر-بىرسىگە دېيىشىش، بىر-بىرسىگە ئېھتىياج بولۇپ قالغان بولسا ھەمكارلىشىپ ئۇنى ھەل قىلىشتىن ئىبارەت بولغان بىر خىل ئالاھىدىلىك بار. بۇ ئالاھىدىلىك مانا بىر-بىرسىگە رەھىم قىلىش، ئىچ ئاغرىتىش، ياردەم قىلىش، ئۇ غەمخورلۇق قىلىش، بىر-بىرسىگە ياردەم بېرىش. مانا بۇ ئىنساننىڭ بىر نېمىسى ئالاھىدىلىك. بۇ مەدەنىيەت. مەدەنىيەت بولغاندىن كېيىن مۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇشۇنداق بىر يەرنىڭ ئۆزىدە پالان مىللەت، پالان يەرلىك قىلغان ئۆزى، بۇ ئۇ يەرلىك، بۇ يەرلىك يا پالان بولۇپ قالغان ئۆزى بۇ ئەۋزەللىك ئەمەس. نېمە ئۇ؟ پالان مىللەت بەك ياخشى مىللەت، پۇكۇن مىللەت دېۋە تۆۋەن مىللەت دەيدىغان مۇنداق ئىش يوق ئىسلام دىنىمىزدا. ھەممىسى نېمە؟ ھەممىسى ئادەمنىڭ بالىلىرى. ئىنسان بولۇش سەۋىيەسى بىلەن، سەۋەبى بىلەن نېمە؟ ھەممىسى ئوخشاش. ئوخشاش بولۇپ، ئاق تەنلىك يۇقىرى، قارا تەنلىك تۆۋەن، سېرىق تەنلىك ئانداق، قوڭۇر تەنلىك مانداقچۇ يوق. بۇ ئىنساننىڭكى سىرتىدىكى، ئىنساننىڭكى نېمىسى؟ سىرتىدىكى بۇ تاشقىرى بىر رەڭ. نېمە ئۇ؟ رەڭ. پەقەت ما دەل-دەرەخنىڭكى مېۋە-چېۋىنىڭ بىر-بىرسى رەڭگى مانداق بولغاندەك بىر رەڭ. بولمىسا ھەممىسى نېمە؟ مېۋە-چېۋىلىكتە ئوخشاش. ئىنسانمۇ نېمە؟ مۇشۇنداق. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدا ھەرگىز ئىرقچىلىق، بىر-بىرسىگە تەئەسسۇبىيەتتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى قەتئىيچۇ يوق. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مانا بۇنداق بىر-بىرسى ئىرقچىلىق، مانا مىللەتچىلىكتىن ئىبارەت بولغان، ھەددىدىن زىيادە بىر-بىرسى مىللىتىنى ياخشى كۆرۈپ كېتىدىغان مۇشۇنداق، مانا بۇنداق تۈزۈمنىڭكى بۇنداق بىر چۈشەنچە ئۆزىچۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. مانا بۇ ئۇيغۇر توغرا، ھەر ئادەم ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، تۇغقانلىرىنى ياخشى كۆرىدۇ، مىللىتىنى ياخشى كۆرىدۇ، بۇ تەبىئىي بىر ئىش. ئەمما ھەققە كەلگەن ۋاقتىدا ھەقنىڭكى ئۆزىنى قايسى تەرەپتە ھەق بولغان بولسا، ئۇنى تاشلاپ قويۇپ، ئۆزىنىڭكى تەرىپى خاتا بولسا، بۇنى قوبۇل قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ خاتا. نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇنداق قىلىشنىڭ ئۆزى پەقەت ئۇ يەرلىك، بۇ يەرلىك، ئا مىللەت، ما مىللەت قىلىش، بىر-بىرسى تونۇشۇپ، ۋاي پالان ئوغلى پالان يەرلىككە پوكۇنى كېپتۇ دەپ، مۇشۇنداق ئالاقە قىلىش ئارقىلىق مۇشۇنداق قىلدىم دېدى. مەقسەت مۇشۇ. مۇشۇ ھەر خىل مىللەت، ھەر خىل يەرلىك بولۇشىنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ. ھەرگىز بىر-بىرسىدىن نېمە ئەمەس، ئۈستۈنچۇ ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بىر ھەدىسىدە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئاقنىڭكى قارىغا، قارىنىڭكى ئاققا ياكى ئاقنىڭكى قىزىلغا، قىزىلنىڭكى قارىغا ئۇنداق نېمە يوق. ئۇ چاغدا ئا يەرلىكنىڭ ما يەرلىككە، ئا قەبىلىنىڭ ما قەبىلىلىككە ئىسلام دىنىمىزدا يا دىنىمىزدا بىر ئۈستۈنلۈك، ئەۋزەللىك دېگەن نەرسىچۇ يوق. ھەممىسى نېمە؟ بەنۇ ئادەم. ھەممىسى ئىنساننىڭ، ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى. پەقەت تەقۋا بىلەن نېمە بولىدۇ؟ ئۈستۈنچۇ بولىدۇ. كىمكى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھقا، ئىسلام دىنىغا مەن ئېتىقاد قىلىپ، ئەمەل قىلىپ، ئىشىنىپ، شۇ بويىچە ئەمەل قىلغان بولسا، شۇ ئەمەلگە قارىتا ئاندىكى بۇ ئادەم ئۆزىنى ئاللانىڭكى ئازابىدىن مۇداپىئە قىلىپ قوغداپ، مانا ياخشى ئىشنى جىق قىلىپ، ھارام ئىشنى قىلماي، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ نېمىسى شۇنداق بولغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ ئۇ؟ مانا ئەڭ ياخشى شۇ كىشى دەپ قارايمىز. ئۆلچەمچۇ مانا مۇشۇ. يەنە ئاللا تائالانىڭكى، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يەنە قورقۇڭلار سىلەر، مانا، ئۆزۈڭلارنى قوغداڭلار، ئاللانىڭكى ئازابىدىكى سورايسىلەر، شۇ ئاللا بىلەن نېمە قىلىسىلەر؟ سورايسىلەر. يەنى ئاللا بىلەن سوراپ، ۋاللاھى بىللاھى، ئاللانىڭ ھەققى بىلەن ماڭا مانداق قىلغان بولساڭ، ئاللانىڭكى نېمىسى بىلەن، مۇشۇ ۋەدىسىگە ئاساسەن، يا ئايەت ئاللا مۇنداق دەپتۇ، ئاللا قۇرئانى كەرىم مۇنداق دېگەنتى، ئانداق دېگەنتى، ماڭا مانداق قىلغان بولساڭ، ئانداق قىلغان بولساڭلار دەپ سورايدىغان ئاللانىڭكى ئۆزىدىن سىلەر نېمە قىلىڭلار؟ شۇ زاتنىڭكى ئازابىنى كېلىشنىڭكى بۇرۇن ئۆزۈڭلار نېمە قىلىڭلار؟ قالقانچۇ قىلىڭلار. قالقان نېمە بولىدۇ؟ بۇيرۇغان ئىشنى قىلىش، توسقان ئىشنىڭكى ئۆزىدىن نېمە قىلىش؟ يېنىش. بۇ قالقان، مانا بۇ قالقان، مۇشۇ قالقان بولىدۇ. مۇشۇنداق قىلغان بولساڭ، ئاندىن كېيىن ئاللانىڭ ئازابى سىلىگىچۇ كەلمەيدۇ. بولمىسىچۇ، بۇيرۇغان ئىشنىڭ ئۆزىنى قىلماي، توسقان ئىشنىڭكى ئۆزىنى يانماي، ئاشۇنداق قىلغان بۇ قالقان يوق بولغان بولسا، ئاللانىڭكى ئازابى جەزمەن سىلىچۇ، ئۆزۈڭلىگىچۇ كېلىپ قالىدۇ. دەيدۇ. ۋىلا نېمە قىلىڭلار؟ يەنى قورقۇڭلار سىلەر ئەرھام. يەنى ئەرھاملاردىن نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار. يەنى رەھىملەردىن. يەنى ئاللا تائالادىن سورايدىغان ئاللا تائالادىن مانا ئۆزۈڭلارنى قوغداڭلار. شۇنداق رەھىمدىن، ئەرھام دېگەن رەھىمۇننىڭ جەمئىسى، رەھىمۇننىڭ جەمئىسى، رەھىم دېگەن ئايال كىشىنىڭكى بالىياتقۇسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ رەھىم دەيدۇ. رەھىم دېگەن گەپنىڭ ئۆزى شۇ بالىياتقۇدىن ئۆزىدىن، ئاياللارنىڭ قورسىقىدىن چىققان تۇغقانلىرىنىڭ ئۆزىدىن نېمە قىلىڭلار؟ بۇنىڭدىن قوغداڭلار. بۇنىڭدىن ئۆزۈڭلارنى قوغداڭلار. ئۆزۈڭلار ئازاب كېلىپ قېلىشنى نېمە قىلىڭلار؟ ئۇنى قوغداڭلاركى، مانا ئۇلارنىڭكى ئۆزى مۇشۇنداق مېنى ئەسقىل قىلىپ تۇرسىمۇ، مەن ئۇنىڭغا قارىتا ئەسقىل قىلىمەن دەپ گەپلەشمەيدىغان بىر ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىلنىڭ ئۆزى. مانا شۇ بىر نەسىلدىن كەلگەن تۇغقانلارنىڭ ئۆزى بىر-بىرسى ئۇ گەپلەشمەيدىغان، ئارىلاشمايدىغان، بىر-بىرسىگە ھەمكارلاشمايدىغان، يوقلىمايدىغان دېگەندەك بۇنداق بىر ئىشنىڭ ئۆزى، يەنى سىلە رەھمىدىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىنى قىلماسلىقتىن نېمە قىلماڭلار، ئۆزىڭ قىلماي، ئۇ چاغ قىلمىساڭلار، ئاللا نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا ئازابلايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى سەۋەبى قىلماسلىق ئارقىلىق سىلىگە ئازاب كېلىپ قالىدۇ. ئۆزۈڭنى بۇنداق قىلىش ئارقىلىق، يەنى سىلە رەھمى قىلىش ئارقىلىق ئۆزۈڭنى نېمە قىلىڭلار؟ قوغداڭلار. دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. جەزمەن ئاللا تائالا سىلىگە داۋاملىق نېمە قىلىپ تۇرغۇدۇر؟ مۇراقىبچۇ قىلىپ تۇرغۇدۇر. داۋاملىق قاراپ تۇرىدۇ، نازارەتچۇ قىلىپ تۇرىدۇ. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ ئادەم مانا قانداق ئىش قىلىۋاتىدۇ؟ ئاللا بۇيرۇغان ئىشنى قىلامدۇ، قىلمايۋاتامدۇ؟ توسقان ئىشتىن يېنىۋاتامدۇ، يانمايۋاتامدۇ؟ ئۆزىنىڭكى يېقىن تۇغقانلىرىغا، تۇغقانلىرىنىڭ ئۆزىگە بۇ ئادەمنىڭ ئۆزى مانا سىلە رەھمى قىلىۋاتامدۇ، قىلمايۋاتامدۇ؟ قانداق قىلىۋاتىدۇ؟ بۇنى نېمە قىلىپ تۇرىدۇ ئاللا تائالا؟ داۋاملىق مانا نازارەتچى قىلىپ تۇرىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىنىڭ بۇ ئايەتنى بۇ يەردە كەلتۈرۈشى، مانا بىر ئادەمنىڭكى ئېسىل ئەخلاقنىڭكى قانداق ئىكەنلىكىنى، ئۇنىڭكى مۇھىم بىر تەركىبىنىڭ قىسمى نېمە؟ رەھىم. يەنى يېقىن بىر تۇغقاننىڭكى نەسىبىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بىلىش كېرەك. بۇ يەردە ئاللا تائالا ۋە ئەرھامدىن دىققەت قىلىڭلار دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىكىن ئەرھامنى جەزمەن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ مانا بىر-بىرسىگە ئوخشىمايدىغان تۇغقانلار بولىدۇ. بۇنداق قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بىلىش كېرەك. بىلىش كېرەك بولغاندىن كېيىن جەزمەن بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۆگىنىش كېرەك. بولۇپمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا نەسىبىنىڭكى ئۆزىنى مۇھەممەد ئىبن ئابدۇللا، مانا بۇ ھاشىمىي قۇرەيشىدىن ئۆتكەن، مۇشۇنچىلىك بولسىمۇ بىلىشچۇ كېرەك. مۇشۇنداق كېلىش كېرەك. بۇ زاتنىڭكى ياشىغان دەۋرىنىڭ ئۆزى مانا 570-يىلى تۇغۇلۇپ، 622-يىلى پەيغەمبەر بولۇپ، مانا ئۇ زاتنىڭكى ئۆزى 640 نەچچە يىلى نېمە بولغان؟ ۋاپات بولغان مىلادىي بويىچە دەيدۇ. مانا مۇشۇنداق نېمە بولۇپ، پەيغەمبەر بولۇپ، مانا 63 يېشىدا، يەنى ئازراق كەم 63 يېشىدا، مانا 40 ياشقا كىرگەن ۋاقتى پەيغەمبەر بولۇپ، 20 يىل پەيغەمبەر، 20 يىل، 20 يىل، 63 يىللىق مانا ھايات كۆچۈرۈش ئارقىلىق 23 يىل پەيغەمبەر بولغان، 40 ياش كىرگەندە پەيغەمبەر بولغان. مانا بۇ زاتنىڭكى ئاتىسى ئابدۇللا، ئاپىسى ئۆزى مانا ئامىنە. مەككىنىڭكى قۇرەش، ھازىرقى سەئۇدى ئەرەبىستاننىڭكى ھىجاز رايونىدىكى مەككە دېگەن شەھەرنىڭكى قۇرەيش دېگەن قەبىلىسىنىڭكى ئەبۇ تالىپ، ئابدۇلمۇتتەلىپ دېگەن ئايماقنىڭكى ئەبۇ تالىپنىڭكى مانا نەۋرىسى بولغان بۇ زاتنىڭكى ئۆزى. يەنى ئابدۇلمۇتتەلىپنىڭ نەۋرىسى بولغان، مانا مۇشۇ زاتنىڭ ئۆزى نېمىتى ئۇنىڭكى ئابدۇللاتى، ئابدۇللا ئابدۇلمۇتتەلىپ. مانا ئابدۇللاتى مۇشۇ زاتچۇ، شۇچۇ، مۇشۇ دېگەنلىكىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بىلىشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ بىز ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېسىل ئەخلاقى، بۇنىڭ ئۈستىگە كېتىپ بارغاندىن كېيىن شۇنىچۇ كۆرسىتىدۇ ئەمدى. مۇشۇنچۇ بىلىش كېرەك دەيدۇ ئەمدى. ئۇنى بىلمىسەكچۇ بولمايدۇ. ئەگەر بەزى ئۆلىمالىرىمىز ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى، بۇ زاتنىڭ ئۆزىنى ھاشىمىي، قۇرەيشى دېگەنلىكىنى بىلمەي ياكى بىلىپ تۇرۇپ ئۇ ئادەم ئۆزى بۇنى ئىنكار قىلغان بولسا دىندىن چىقىدۇ دەيدۇ. بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا قۇرەيشى ۋە ھاشىمىي، مۇتتەلىبى دېگەن بۇ نەسەبتىن كېلىشى پۈتكۈل مۇسۇلمانلار، ھەتتاكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى مانا ئەشەددىي كاپىرلارنىڭ ئۆزى بۇنى ئېتىراپ قىلغان. ئېتىراپ قىلغاندىن كېيىن كۈنىمىزگە كېلىپ، بىر بۇنداق دېگەن نېمە، ماڭا باشقا ئۇ ئەمەس دەپ قالغان بولسا، مانا ئۇقا ئۇقماي، ئۇ باشقا گەپ، ئۇقا ئۇقماي قېلىپ قالغان بولسا، ئۇنى بىلىپ تۇرۇپ ئاشتا ئىنكار قىلىپ، بۇ مانداقتى دېگەن بولسا، بۇ نېمە بولىدۇ؟ دىندىن چىقىدۇ دەپ مۇشۇنداق قارىغان ئالىملىرىمىزمۇچۇ بار. بۇ ئادەتتىكى گەپچۇ ئەمەس. وما ينهى عن دعوى الجاهلية. ۋە ئۇنداق بىر نېمىسى باردۇركى، توسۇلۇنىدۇ ئۇ نەرسە جاھىلىيەتنىڭكى دەۋاسىدىن. ئەمدى ماناقىبنىڭ كىتابى دېگەندىن كېيىن، مانا ئاللا تائالا تۆۋەندىكى ئىككى ئايەتنىڭ ئۆزىدە ماناقىبنى بىر ئادەمنىڭكى ئېسىل ئەخلاقىنى بىلىشنىڭ ئۆزىدە ئۇنىڭكى نەلىك، قايەرلىك، نەسىبىنى ئوقۇشنىڭكى ناھايىتى مۇھىم ئىكەنلىكى بۇ يەردە چىقىدۇ. چىققاندىن كېيىن، يەنى بۇ يەردە ئەمدى چىققاندىن كېيىن، ئۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭ ئۆزى ئاتا-ئانىسى جەمەتىنىڭكى نەسىبىنى سۈرۈشتە قىلىپ، ۋاي بىز مانداق تۇت دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى مانا ئاش كاپىر بولغان ئاش ئاتا-ئانىلىرىنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇنداق بىر نەرسە قىلىشقا بولامدۇ؟ بولمايدۇ. نېمە قىلىدۇ دېسەم دەيمىز، جاھىلىيەتنىڭكى داۋاسى قىلىشنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. ئۇ جاھىلىيەت تۈگىدى ئۇ. جاھىلىيەت دەۋرىدە ئۆتكەن ھەر قانداق بىر ئادەمنىڭ ئاتا-ئانىسى ئۇ بولسىمۇ، ئۇنى داڭلاش، پەخىر قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئەمما تارىخ بىلىش جەريانىدا بىزنىڭكى ئاتا-ئانىمىزنىڭ ئۆزى مۇشۇنداق ئۆتۈپتىكەن، ئىمپېراتور قۇرۇپتىكەن دەپ تارىخىي ئەھۋالنى دەرس قىلىش جەريانىدا بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. بۇنىڭغا قارىتا، مانا كاپىر دەۋرىنىڭ ئۆزىدە ئىسلام دىنىگە كىرىشنىڭ ئالدىدا بىزنىڭكى بوۋىلىرىمىز، ئاتا-بوۋىلىرىمىز ئۆزى مانا مۇشۇنداق ئىمپېراتور قۇرۇپتىكەن. مۇشۇنداق مۇنداق مانا ھەر يەرنى پەتھى قىلىش ئارقىلىق ئۇ يەرنى ئازاد قىلىپ، ئۇ يەرنى مانا ئۇنىڭكى ئىمپېراتورلۇقنىڭكى دائىرىسىنىڭ ئۆزى، سەنئەت، سەلتەنەتنىڭ ئۆزى مۇشۇنداق كېڭىيىپتىكەن. ئەمما ئىسلام دىنىگە كىرگەندىن كېيىن مۇشۇنداق تارىخ مۇشۇنداق بوپتىكەن دەپ، بۇنداق قىلغان بولسا، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. دەۋا. دەۋا دېگەن نېمە دېگەن گەپ؟ دەۋا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ دائا يەدئۇ، دۇئائۇن دىن چىققان بىر نېمە ئىسىم. دائا نېمە قىلدى؟ چاقىردى دېگەن گەپ. چاقىردى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى دەۋا دېگەن گەپ شۇ چاقىرىشتىن كەلگەن بىر ئىسىم بولۇپ، يەنى ئۇ ئادەم يەنە بىر نەرسە نېمە قىلىدۇ؟ ئۆزىگە چاقىرىدۇ. يەنى مېنىڭكى قىسمىم يا ئۇ تەرەپچۇ بولىدۇ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ دەۋا دەيدۇ. ئەرەبچە گەپ بۇ. مانا ھازىرقى، چۈنكى بۇ دەۋانىڭكى يەنە بىر مەنىسى شەرئىي، پىقھىي گەپنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر ئادەمنىڭ ئۈستىدە ھەققى بولغان بولسا، ئۇنىڭغا تېگىشلىك ھۆججەت پاكىتلىرى بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەم، ما ئادەمنىڭ ئۈستىدە مېنىڭ ھەققىم بار دەپ مەھكىمىگە داۋا قىلغان بولسا، بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى داۋا دەيدۇ. نېمە ئۇ داۋا؟ داۋا، دائاۋا، دائاۋىن دەپ ئىككى خىل جەمئىيچۇ كېلىدۇ. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا مانا يېڭىدىن مۇھاجىرەتكە چىققاندىن كېيىن، ئەمدى ۋەتەننىڭ ئىچىدە بارمۇ؟ ئۇيغۇر تىلىنىڭكى ئىچىگە يېڭىدىن كىرگەن بىر ئىسىم. ئىسىم نېمە؟ داۋايىمىز. داۋايىمىز دەيدۇ. بۇ بىر سىياسىي ئاتالغۇ. بۇ داۋايىمىز نېمە؟ يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئۆزى، شۇ تۇپراقنىڭ ئۆزى بىزنىڭكى. بىزنىڭ بولغاندىكىن شۇ بىزنىڭكىنى ئەسلىگە كەلتۈرىمەن دەپ، مۇشۇنداق خەلقلەرگە، خەلقئاراغا، ئۇ يەر بۇ يەرگە مۇشۇنداق ئىش ھەرىكەتچۇ قىلىدىغان گەپ. ئىش ھەرىكەت قىلىش ئارقىلىق ئۇ يەرگىچۇ بىلدۈرىدىغان گەپ. مانا بۇ نام بىلەن، بۇ خىل مەقسەت بىلەن بۇ گەپنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتالدى؟ بۇنى داۋا دەپچۇ ئاتالدى. دەۋا دەپچۇ ئاتالدى. يەنى بۇ نېمە؟ سىياسىي بىر ئاتالغۇ. ئەمما پىقھىنىڭ ئۆزىدە بىز ھازىر دېگەندەكچۇ شۇ. ھەم دەۋا دېگەن گەپ شۇ. جاھىلىيەت دېگەن نېمە دېگەن گەپ؟ جاھىلىيەتۇ دېگەن گەپنىڭ ئۆزى جاھىلۇن. جەھەلە يەجھۇلۇ جەھل. جاھىل ئىسىم پائىل. جەھلە نېمە قىلدى؟ بىلمىدى. بىر نەرسە ئۇقمىدى، چۈشەنمىدى، بىلمىدى دېگەن گەپ. يەنى ھېچقانداق بىر ئىلمى يوق. يەنى ئەلىمەنىڭ نېمىسى؟ زىددى. يەنى ئالىمنىڭ زىددى نېمە ئۇ؟ جاھىل. ئالىم دېگەن بىر نەرسە بىلىدۇ، ئوقۇپ ياكى چۈشىنىپ بىر نەرسە قىلىپ دېگەن گەپ. جاھىل ھېچنېمىنى بىلمەيدۇ، ئوقۇمايدۇ، بىر نەرسە بىلمەيدۇ، قارا قورساق دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى جاھىلىيەتۇن دېگەنچۇ؟ جاھىلىيەتۇن دېگەن بۇ جاھىلدىن بولغان ئىسىمغا بىر نىسبەت. يەنى نېمە ئۇ؟ يەنى جاھىلىيەتۇن دېگەن گەپ، يەنى ئېتىقاداتۇن، ئەخلاقىياتۇن ۋە يەنى ئۆرپ-ئادەت دەيمىز. مۇشۇنىڭغا مەنسۇپ بولغان ئىشلار. شۇ مەنسۇپ شۇ. يەنى بۇ يەر جاھىلىيەتنىڭ داۋاسى دېگەن گەپ. يەنى ئەت-تاقالىدۇل جاھىلىيەتۇ، يەنى ئەل ئۇمۇرۇل جاھىلىيەتۇ، ياكى ئەل ئۇمۇرۇل مەرۇپەتۇ فىل جاھىل، يەنى فىل كۇفر دېگەن نېمە ئۇ گەپ. يەنى جاھىلىيەت دېگەن جاھىلىيەتكە مەنسۇپ بولغان، يەنى ئاڭسىز، ئىلىمسىز، مۇشۇنداق ھېچقانداق بىر نەرسە بىلمەيدىغان نېمە ئۇ؟ بىر خىل خەلق دېگەن گەپ. بۇ خەلق نېمە ئۇ؟ كۇپۇر. كۇپۇرنى نېمە قىلىدۇ؟ دەيدۇ. ئىسلام دىنىمىزدا مۇسۇلماندىن باشقا بولغان كىشىلەرنىڭكى ھەممىسىنى نېمە دەيمىز؟ ئۇنى جاھىل دەيمىز. چۈنكى ئىلىم، ھەقىقىي ئىلىم قانداق قىلىدۇ؟ ھەقىقىي ئىلىمنىڭكى ئۆزى مۇئمىن مۇسۇلمانلاردەك ئۇنىڭكى ھەققىچۇ ئاپىرىدۇ. يەنى ئاللا بار، بىر، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭكى پەيغەمبىرى دېگەن ئىسلام دىنىغا كىرگۈزۈشكە، ئىسلام دىنىنىڭكى بويىچە ئەمەل قىلىشقا ئاپىرىدىغان ئىلىم. بۇ نېمە؟ ئۇ ھەقىقىي ئىلىم. بۇ نېمە ھەقىقىي ئىلىم؟ ئەمما ئۇ ئىلىمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئەسلى بۇ ھەقىقىتىگە ئاپارمىغان ئىلىمنى ئۆزى ئىلىم دەپ تەپ بارسىمۇ، بۇ نېمە ئۇ؟ جاھىل. نېمە ئۇ؟ جاھىل. ئەمدى بۇنداق دېسەك، ھازىرقى دەۋرىمىز ئۆزىدە بۇ تەتۈر بولدى ئەمدى. قانداق ھازىر؟ ھازىر مۇسۇلمانلارنىڭ ھەممىسى جاھىل. ئەمما مۇسۇلمان بولمىغان مىللەتلەرنىڭ ھەممىسى بۇ نېمە؟ ئىلمىي. يەنى بۇ زىيالىي، ئەھلى ئىلمى تەرەققىي قىلغان، سەۋىيەسى ئۆسكەن، ھەممە ئادەم ئۇنى ئۆگىنىش كېرەك دەيدىغان بىر دەۋردە نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ ياشاۋاتىمىز. دېگەندەك مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى، مانا مۇشۇ قىلىۋاتقان ئىشنىڭكى ئۆزى، بۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى قۇرئان ھەدىس بولسىمۇ ئەمەل قىلمىغانلىقتىن، مۇشۇ ئىشنى شۇ بىلدۈرۈۋاتىدۇ. جاھىل ھەممىسى. ئەمەل قىلمايدۇ. ئەمەل قىلماي، ئۆزى دەيدۇ ياكى ئۆزى قىلىدۇ دەپ ئاشتاق گەپ قىلىپ ئاشتاق قىلسىمۇ، لېكىن ئەمەلىيىتىدە بۇلارنىڭ ئىشى يوق. قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللاھدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭكى ھازىر قىلىۋاتقانلار ئىشلارنىڭ ئۆزىنى، بۇنى نېمە قىلدى ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى؟ مۇشتاق قىلىڭ دېگەن ئىش يوق. ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق ئىشنى قىلىڭ، قىلسىڭىز بولىدۇ دەپ، بۇنداق يەھۇدىيلارنىڭكى دەپ ئۇنداق دېگەن بىر ئىش يوق. مانا يەھۇدىيلارنىڭ ئۆزى، يەھۇدىي مىللىتىنىڭ ئىچىدە بۇ نېمە دەيدۇ؟ ئۇنداق ئىشنى قىلساڭ ھارام، يەھۇدىي بىلەن ئوتتۇرىسىنىڭ ئىچىدە. ئەمما يەھۇدىي بولغان غەيرىي مىللەتلەرنىڭ ئىچىدە قىلساڭ بۇ ھالال. مەيلى باشقا كىشىلەرنىڭ ئۆزىنى ئۇرامسەن، تىللامسەن، بوزەك قىلامسەن، ئۆلتۈرەمسەن، ئۇنى بۇ يەردە يەر شارىنىڭ ياشاش ھەققى يوق. پەقەت كېلىپ قالغان بولسا، سەن ئۇنى قۇل قىلىپ، ئۇنى ئامال بار، ئۇنى قۇل قىلىپ ئىشلىتىپ، ئۇنىڭ پۇلىنى بەرمەي، ئۇرۇپ، تىللاپ، بۇلاپ، مۇشۇنداق ئېلىۋالساڭ سەن ھالال دەيدۇ. لېكىن ئىسلام دىنىمىز مۇنداق دەپ نېمە قىلمايدۇ، قارىمايدۇ. قارىمىغاندىن كېيىن، مانا پۈتۈن ئەخلاق تەرەپتىن بۇزۇلۇش، مانا ئېتىقادىي تەرەپتىن ئەمەل قىلماسلىق، ئېتىقادىي تەرەپتىن بولغان ئۆزى خۇراپىي ئېتىقادنىڭ ئۆزى بولۇپ قېلىشنىڭ ئۆزى، بۇ ئىسلام دىنىمىز بۇنىڭ ئۈچۈن بۇيرۇماقلىق، ئۇنداقچۇ قىلماڭلار دېيىشلىك. دېگەندىكى مۇسۇلمانلارنىڭ ئۆزى بۇنىڭغا ئەھمىيەت بەرمەكلىك، بۇنىڭغا قارىتا ئىلىمچە ئۆگەنمەكلىك، شۇنىڭدەك ئەخلاقنى تۈزەتمەكلىك، مانا مۇئامىلىسىنى ئۆزىنى ھەم تۈزەتمەكلىك، ھەم ئىبادەتچۇ قىلماقلىق. بۇ مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭ قولىدا قۇرئان ۋە ھەدىس بولۇپ تۇرسىمۇ، بۇنىڭغا قارىتا ئەمەل قىلمىغاننىڭ ئۆزى، ئۆزىنىڭكى دۈمبىسىنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئاللا تائالا قۇرئانى كەرىم يەھۇدىنى تەسۋىرلىگەندەك، ئۆزىنىڭ دۈمبىسىنىڭ ئۆزى ئېشەكنىڭ ئۈستىگە كىتابنى ئېسىپ قويغاندەك، مۇشۇنداق جاھىل خەلقچۇ بولۇپ قالدى. بولۇپ قالغاندىن كېيىن بۇنىڭ نەتىجىسىدە، شۇڭا ھازىر مانا مۇسۇلمان بار يەرنىڭكى ھەممىسىدە مۇشۇنداق پاراكەندە بولۇشنىڭ سەۋەبى مانا بىر سەۋەبچۇ مۇشۇ. مانا مۇشۇ شۇ. بۇ يەر قۇرئانى كەرىم ھەدىس رازى ئوقۇڭلار دېدى. مانا قۇرئانى كەرىمدە بار. قۇرئانى كەرىم باشقا ئۈچ ئايەتتە ئىقرا دەپ بار. قۇرئانى كەرىم نەچچە يەردە ئوقۇش توغرۇلۇق شۇنداق ماختىغان ھەم تەرغىب قىلغان بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بار. لېكىن بۇنى قىلماقلىق. بۇنى قىلماق قانداق قىلىدۇ؟ پەقەت يېسەم بولدى دەپ ئالداپ، خەقنى مۇشۇنداق گۆللەپ، ئوغرىلىق قىلىپ، ئەخلاقى بۇزۇلۇپ، مۇشۇنداق شۇ قىلىپ. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە قۇرئانى كەرىم بىلەن ھەدىس رەسۇلۇللانىڭكى مۇشۇ دەۋاتقان ئۆلچەمنى ئۆزى مۇسۇلمانلارنىڭ قىلىۋاتقان ھازىر ئۆلچەمگە سالساق، ئاسمان ئۈست، ئاسمان زېمىن ئوتتۇرا پەرق بار. ھەرگىز چۈشمەيدۇ. شۇنىڭغا قارىتا شۇڭا بۇ كىشىلەرگە قارىتا شۇڭا نېمە دېدى ھازىر دۇنيا خەلقى، مۇسۇلمانلارنىڭ ئۆزى قارا قورساق، جاھىل، نادان، ھېچنېمە بىلمەيدۇ دەيدۇ. ئەمما مەن مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزىمۇ مەن مۇشۇ شۇ قىلىۋاتقان گەپ. مانا قانداق قىلىدۇ؟ ئۆز ئىچى شەخسىيەتچى، مەنمەنچى. مانا ھېچقانداق ۋاقىت ئۆزى دىن، مىللەت، ۋەتەن دەيدىغان تۇيغۇ يوق. شۇنداق ئاڭسىز، مۇشۇنداق بىر ھالەت بولغاندىكىن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا 100، 200 يىل ئالدىن ئۇنداق ئەمەستى. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭ ئۆزى قالاق ھالەتكە شۇ كىرىپ قالدى. نەگىلا قارىساق ئۇرۇش-تالاش، ئوغرى، يانچۇقچى، ئالدامچى، بىر-بىرسىگە كاززاپ، پۈتۈن ئەسكى قىلىقنىڭكى ھەممىسى ئۇگىسى مۇسۇلمانلاردا چۈشۈپ قالدى. شۇنىڭ بىلەن ھازىر بۇلارنىڭكى ئۆزى نېمە دەيدىغان بولدى ئەمدى؟ بۇ ئەخلاقسىز، بۇ نېمە؟ سەۋىيەسىز، ئاڭسىز، بۇنى ئوقۇتۇشىمىز كېرەك دەپ، بىزدىن ئەڭ پەس بولغان مىللەتنىڭ ئۆزى نېمە دەپ بىزنى ئوقۇتۇپ تەربىيەلەيمەن دېگەن ماتاق سەپسەتىسى بىلەن مۇشۇ گەپنىڭكى ئاساسىدا ھەر ئۆلىمالىرىمىز، زىيالىيلىرىمىزنى ئاشۇ ئاپىرىپ سولاپ، مانا ئاشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ ئۆزىگىلا قىلمايدۇ. پۈتۈن خەلقىمىزنىڭ ئۆزى مۇشۇنداق، ھەر خىل مۇشۇنداق نەرسە بولغان بىر سەت كۆرسىتىپ، شۇڭا ئاندىكى مۇشۇنداق بىر مىللەت دەپ، ئومۇمىي مۇشۇنداق ئىرقىي قىرغىنچىلىقتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىۋاتىدۇ. ئەمما جاھىلىيەت دېگەن گەپنىڭ ئۆزى كۇپۇر دېگەن گەپ. بۇ ھەممىسى ئاڭسىز. ئىلىم بولغان بولسا، بۇ ھازىر دېگىنىمىزدە ئۇنداقچە بولمايتتى. ئەمما بۇ ئىشنىڭ ئۆزى بىزگە بولۇپ كەللىكلىك. ئەمما شەكىل جەھەتتە مۇسۇلمان. ئەمما ھەقىقىي جەھەتتە نېمە ئەمەس؟ مۇئمىنچۇ ئەمەس. ئەمدى جاھىلىيەتنىڭكى ئۆزىنى داۋا قىلىش دېگەن، ئۇنىڭ توسۇلدى دېگەن گەپ، كۇپۇرنىڭكى قىلىقىنىڭكى ئۆزىنى كۇپۇر ئوتتۇرىغا قويغان ئىدېئولوگىيە، مەسىلە، ئەخلاق، مۇئامىلە بولغان بولسا، ئۇ ئادەم، ئۇ نەرسىنىڭ گىرەنىڭ ئۆزى، بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئۆزى بۇنى، ئۆز مەيدانىغا چىقىپ، يا ئۆزىنىڭ قىلىقى، ئەخلاقى، مۇئامىلىسى ۋە جەمئىيەت، مانا جامائەت شەكلىدە بۇنداق داۋا قىلىپ، بىزمۇ شۇنداق قىلىمىز دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلىش، ئۇنى توسۇلىدۇ. يەنى ئۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى بىزگە، مانا، كاپىرلارنىڭكى، بولۇپمۇ كاپىرلارنىڭكى ئۇنداق ئىدېئولوگىيە، ئۇنداق ئەخلاق ياكى مۇئامىلىنىڭ ئۆزىنى ئالمىساقمۇ، بىزگە يەتكۈدەك نېمە بار؟ يېتىپ ئېشىپ قالغۇدەك قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاچۇ بار. بىزگە بۇ نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. شۇنى بىز ئىدېئولوگىيە قىلساقچۇ بولىدۇ. يېتەكچى قىلساقچۇ بولىدۇ. شۇ نەرسىنىڭ ئۆزى بىزنىڭكى ھەر نەرسىمىزگە چىقىش يولى، مەشئەل ۋە يورۇقچۇ چىقىرىپ بېرىدۇ. يورۇق ئەكىپ بېرىدۇ. شۇ بويىچە بارساقچۇ بولىدىغان گەپ. شۇئۇب دېگەن نەسەبۇل بەئىدتۇر. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ۋەجەئەلناكۇم شۇئۇبەن دېدى. ئەرەب تىلىدا ياراتقان، ئەرەب تىلىنىڭكى ئۆزىنىڭكى جەمئىيەت ئىچىدىكى كىشىلەرنىڭكى سىنىپقا ئايرىلىشى. ئەمدى سىنىپقا ئايرىلىش دېگەندەك كاممۇنىستنىڭ ئوتتۇرىغا قويغان بىر-بىر زىت سىنىپ ئەمەس. يەنى ھەر خىل تەبىقىگە ئايرىلىشنىڭ ئۆزى ھەر خىل شەكىلدە بولىدۇ. مەسىلەن، ئۇنىڭكى ئەڭ يۇقىرىسى شۇئۇب، ئۇنىڭدىن كېيىن قەبىلە، ئۇنىڭدىن كېيىن ئەمىرە، يەنى ئەمائىر دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن بەتن، ئۇنىڭدىن كېيىن پەخىز دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن پەسىلە دەپ مۇشۇ ئالتە خىلغا دەيدۇ، بەزىلەر يەتتە، سەككىز خىلغا بۆلىدۇ. بۆلۈپ، ئۇنىڭكى ئەڭ يۇقىرىسى بەزىلەرنىڭ نېمىسى جۇزام. ئۇنىڭدىكى شۇئۇب. جۇزام، شۇئۇبنىڭكى ئۆزى جۇزام بولىدۇ. جۇزام بولۇپ، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ چوڭ مىللەت. چوڭ خەلق، يەنى چوڭ ئۇنىڭ تەختىدە شۇنداق خەلقچۇ بار. يەنى بەزىلەر جۇمھۇر دەيدۇ. مانا مۇنداق دېمەي قالىدىغان ئىش بار. يەنى مىللەت، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا مىللەت، ئايماق، مەھەللە دېگەنلىك، يەرلىك، ئۇ يەرلىك، بۇ يەرلىك دېگەنلىك. مانا ھازىرقى بىزنىڭكى ئاشۇنداق بۆلىمىز خەلقنىڭكى ھەر خىل جامائەتنىڭ نېمىسىدە. مانا ئەشىرە دەپمۇ بار. مانا مۇشۇنداق دېيىش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلىدىغان ئىش بار، بۆلىدىغان شۇ ئىش بار. شۇنداق بۆلۈش ئارقىلىق، مەسىلەن، ئەرەبلەرنىڭ ئىچىدە ئەڭ چوڭ قەبىلىنىڭ ئىككى. بىرسى ئەدنان، يەنە بىرسى قەھتان. ئەدنان، قەھتاندىن ئىبارەت بولغان، ئۇنىڭدىكى، ئاندىن كېيىن شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن كېيىن كەلگەن، نۇھ ئەلەيھىسسالامدىن، ئىبراھىم ئەلەيھىسسالامدىن كېيىن كەلگەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا يەھۇدىيلارنىڭكى 12 سىبتى بولىدۇ. 12دىن كېيىن، ئاندىن كېيىن، يا، بەنى ئىسرائىل چوڭ بىر مىللەت. ئۇنىڭكى تەختىدە 12 چوڭ قەبىلە بار. 12 قەبىلىنىڭ ئۆزى ئۇنىڭ تەختى يەنە بار. شۇنىڭدەك ئەرەب مىللىتىنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، شوب دەپ ئالىدۇ، يەنى مىللەت دەپ ئالساق بولىدۇ ئۇيغۇر تىلىدا. ئۇنىڭدىكى قەبىلە. شوبنىڭ ئىچىدە قەبىلە بولىدۇ. قەبىلىنىڭ ئىچىدە بەتنى بولىدۇ. بەتنىڭ ئىچىدە ئەبقاز، بىر قانچە يۈز ئەبقاز بولىدۇ. مانا ئەبقازنىڭ ئۆزىدە بىر قانچە پەسىلە. يەنى نېمە؟ مەسىلەن، كوللېكتىپ، شودى، گەللۈچۈن، گۇڭشە، ناھىيە، ۋىلايەت، ئۆلكە دېگەندەك مۇشۇ ئايرىيدۇ يا. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنداق نېمە ئاتىلىشچۇ بار ئەرەب تىلىدا. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا مۇشۇنداقچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى قۇرئانى كەرىمدە شۇئۇب قىلدۇق دېگەن گەپ بىر ئادەمنىڭكى نەسەب جەھەتتە ئەڭ يىراق بولغان نەسىبىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ نېمە دەيدۇ؟ شوب. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇيغۇر. ئۇيغۇر دېگەن بولسا، بىز ئۇيغۇر مىللىتىنىڭ ئۆزى، مانا 40-45 مىليون ئەتراپىدىكى ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭكى يىراق نەسەب جەھەتتە مۇشۇ ياپەسنىڭكى ئوغلى بولغان تۈرك، تۈركنىڭكى ئاندىكى ئۇنىڭ تەھتىدە بىر قانچە بالىلىرى بولۇپ، بىز ئۇيغۇر خەلقى بىلەن ئاشۇ ئۇيغۇر دېگەن ئاشۇ چوڭ بوۋا، بوۋىلامدا ئىشقىلىپ قانچە نېمىدىن ئاشۇ يەردە تۇتۇشىمىز. تۇتۇشقاندىن كېيىن بىز شۇنداق، يەنى ئۇيغۇر شۇ مۇشتاق قىلدۇق دېگەن نېمە ئۇ؟ مىللەتچۇ، گەپچۇ بولىدىغان گەپ ئەمدى. ئەمدى قابائىل دېگەن مۇشۇنىڭكى تۆۋىنىدىدۇر. يەنى شۇئۇبنىڭ نېمىسىدە تۆۋىنىدىكى، يەنى ئاللا تائالا ۋە قابائىلە دېدى. قابائىلە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى جامائەت، يەنى توپلاشقان بىر قەبەلە، ياق بىلەن، قۇبۇل دەيدۇ، ئالدى دەيدۇ، قابالە ئالدىغا يۈزلەندى دېگەن گەپ، ئەقبال، يىقبال، ئىقبال يۈزلەندى گەپ. يەنى ھەر بىر ئادەم ئۆزىدىكى جەمەتكە قاراپ يۈزلىنىپ، ۋاي مېنىڭ تۇغقىنىمكەن، مېنىڭ پالان نېمەمكەن دەپ يۈزلىنىدىغان نېمە؟ تەرەپ. مانا مۇشۇ ئېتىبارىدىن ئەرەبلەر بۇنى نېمە دەپ ئاتىدى؟ قەبىلە دەپ ئاتىدى. قەبىلە دەپ ئاتقاندىن كېيىن يەنى نېمە ئۇ؟ جامائەت. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بىز سىلىنى قەبىلە قىلدۇق دېگەن گەپ، ئۇ يەرلىك، بۇ يەرلىكچۇ قىلدۇق دېگەن گەپ بولىدۇ. شۇئۇبتىن نېمە بولىدۇ؟ تۆۋەنچۇ بولىدۇ. شۇئۇبتىن كېيىن، ئاندىن كېيىن دەيدۇ ئىمام بۇخارىي، بۇ بىر ئالىمنىڭ كۆز قارىشى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قەبىلە بولغاندىن كېيىن، قەبىلىدىن كېيىن، ئاندىن كېيىن بەتنى بولىدۇ، پەخىز بولىدۇ، پەسىلە بولىدۇ. ياكى ئۇنىڭدىكى جۇمھۇر، جۇمھۇرنىڭ ئۆزى بەزىلەر شۇئۇبتىن يۇقىرى دەيدۇ. مۇنداق دەيدۇ. ئەمما مىللەت دەيدىغان بىر ئىسىم بار. ئەرەب تىل مىللەت دېگەن گەپنىڭ ئۆزىنى ئەرەب تىلىنىڭكى ئۆزى كەلگەن بولسىمۇ، بىزنىڭكى ئۇيغۇر مىللىتى، ئەرەب مىللىتى دەۋاتقان مىللەتنىڭكى شەكلىدە بۇنى ئۇقتۇرمايدۇ. بۇنى ئۇقتۇرمايدۇ. ئەرەبنىڭكى مىللەت دەۋاتقىنى دىيانەت دېگەن مەنىدە. دىيانەت دېگەن نېمىدە؟ مەنىدە ئىشلىتىلىدۇ. شۇ مىللەت ئىبراھىم دېگەن گەپ، ئىبراھىم ئەلەيھىسسالام مىللىتى دېگەن گەپ بىزدىكى ئۇيغۇر تىلىدىكى ئىشلىتىۋاتقان. مانا مىللەت ئېتىبارىدا ئالغان بۇ مىللەت ئەمەس. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام مىللىتى دېگەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىيانىتى دېگەن گەپ. ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالام دىيانىتى نېمە؟ تەۋھىد دىن. يەنى تەۋھىد دىن. شۇ ئادەم ئەلەيھىسسالامغا ئاللا تائالا قانداق ئېتىقاد توغرا بىلدۈرۈپ تاققان بولسا، ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ شۇنداق، مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ شۇنداق. ئانداق بولغاندىن كېيىن مەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىدىمەن دېگەن ئېتىقادىدىمەن، دىيانىتىدىمەن، يەنى دىيانەت دېگەن ئىسلام دىن. مەن شۇنىڭدا دېگەن گەپ چوڭ گەپ بولىدۇ. ئەمما بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى مانا مىللەت دېگەن گەپ شۇنىڭدا كىرگەن بولسىمۇ، ئەرەب تىلىدا ئىشلىتىۋاتقان بۇ مىللەتلەر مەنىسىنىڭ ھېچقى ئالاقىسى يوق. بۇ يەردىكى نېمە قانۇنى كىرگەن؟ شۇ دەيمىز ئەمدى. شۇڭا بەزى ئادەمنىڭ ئۆزى بىزنىڭكى بۇرۇنقى دەۋرىمىزدە سەن قايسى مىللەتتىن دەپ ئىشلەتكەن ۋاقىتتا ئىشلەتكەن ئادەمنى ئۆزى ئۇقماي، لېكىن ئۇنى پەيدا قىلغان ئادەمنىڭكى ئۆزى ئالىملىرى توغرا پەيدا قىلغان. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ ئۆزگىرىپ كەتكەن. ئۆزگىرىپ كېتىپ ھازىرقى دەۋرىمىزدە مىللەتچىلىكنىڭكى ئۆزى دىندىن يۇقىرى تۇرىدىغان بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھازىر مىللەتنىڭ ئۆزى مانا ئاشۇنداق مىللىتىمىزنى يوقىتىۋېتىپتىكەن، ئىبراھىم مىللىتى دەپتىكەن دەپ خاتا چۈشىنىپ قالغان ئىش شۇ چىقىۋاتىدۇ ئەمدى. ئەسلى پەيدا قىلىشىمىزدە مەن مۇسۇلمان، سەن نېمە دېگەن ۋاقىتتا سەن مۇسۇلمان، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىمەن دېگەن مەزمۇن چىقىرىدۇ بۇ گەپنى. مانا بىزدىكى ئۇيغۇر مىللىتىنىڭ ئۆزىدە، يەنى بىر قانچە نېمە بار، يەرلىك بار. مەسىلەن، قەشقەرلىك، خوتەنلىك، ئاقسۇلۇق، كۇچالىق، ئۈرۈمچىلىك. مانا قەبىلە، قەبىلە. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ئۇنىڭدىن كېيىن ھەر بىر ئەمدى خىتاي بۆلۈۋاتقان، مەسىلەن، ۋىلايەت، ناھىيە، گۇڭشې، شودى، مەھەللە، كومىتېت دېگەنلىرىدەك ئاشتاقچۇ بار. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇنى، مۇشۇنداق دەيدىغان گەپ. مانا بۇ قەبىلىچۇ مۇشۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. «وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا» دېگەن. دېدى ئىبن ئابباس رەھمەتۇللاھى ئەلەيھ، رازىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇئۇب دېگەن قابائىل ئىزام. يەنى نېمە دەيدۇ؟ شۇئۇب دېگەن خەلقلەر قىلدۇق دېگەن. خەلقلەر قىلدۇق دېگەن گەپ. يەنى بۈيۈك قەبىلىلەر قىلدۇق، چوڭ-چوڭ قەبىلىلەر قىلدۇق دېگەن گەپ. مەسىلەن، مۇزەر، رەبىئە، ئەرەبلەرنىڭ ئىچىدە چىققان، مانا مۇزەر، رەبىئە دېگەن ناھايىتى چوڭ قەبىلە. شۇ مۇزەر، رەبىئەنىڭكى تەھتىدە ئاندىن كېيىن بىر قانچە نېمىلەر بار، قەبىلىلەرچۇ بار. مانا مۇشۇنداق قىلدۇق دېگەن گەپ دەيدۇ. قەبائىل دېگەن گەپ بۇتۇن دېگەن گەپ. يەنى قەبائىل دېگەن بىز ئەرەبلەر شۇ چاغدا ئىشلىتىدىكەن. بۇتۇن، بەتن دېگەن قورساق دېگەن گەپ. يەنى بىر قورساقتىن چىققان كىشىلەر دېگەن گەپ بولىدۇ. ھەممە شۇنداق چىققان بولسا، لېكىن تار مەنى بۇ بۇتۇن دەپ ئاتىلىدىكەن. بۇمۇ ئىبن ئابباستىن رىۋايەت قىلغان بىر نېمە، بۇ بىر ھەدىس، ئەمدى بىر چۈشەنچە. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى، يا رەسۇلاللا، من أكرم الناس؟ ئادەملەرنىڭ ئىچىدە كىم بەك ئۇلۇغ؟ دەپ شۇ سورالدى. سورالغان ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، أتقاهم دېدى. ئۇلارنىڭ ئىچىدىكى ئەڭ تەقۋا بولغان كىشى، ئەڭ ئۇلۇغ كىشىلەر دېدى. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە كىمنىڭكى پۇل مېلى جىق بولسا ئەڭ كاتتا كىشى دېمىدى. ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى ئۇلۇغ، ئۇلۇغ ئەمەس ئىكەنلىكى، ھۆرمەتلىك، ھۆرمەتلىك ئەمەس ئىكەنلىكى ئۇ ئادەمنىڭ پۇل مېلى بىلەن ئەمەس. ئۇ ئادەمنىڭ تاشقى كۆرۈنۈشى، كىيىۋالغان كىيىمى، مىنىۋالغان ھارۋا ماشىنىسى، ئولتۇرۇۋالغان ئۆيى بىلەن ھېسابلىمايمىز. مانا ھازىر، مانا مۇسۇلمانلارنىڭ ئۆزى جاھىل، ئاڭسىز بىر دەۋردە ياشاۋاتقان بولغاندىكىن، مانا كاپىرلارنىڭ قىلىقى بولغان شۇ قىلىقنى داۋا قىلىش ئارقىلىق كىمنىڭ پۇلى جىق بولسا، كىمنىڭ كىيىمىنى ئوبدان كىيىۋالسا، كىم رېستورانغا بېرىپ ئوبدان مېھمان قىلىپ قويغان بولسا، ياكى ماشىنىنى ئوبدىنى مىنىپ قويغان بولسا، يا ئوبدان يەردە ئۆيدە ئولتۇرغان بولسا، بۇنىڭ پۇلى مانچە ئىكەن دېگەن بولسا، ئۇنى 70 يەردە، 70 مېتىر يەر كەلمەيدۇ دوڭغىيدىغان مۇشۇنداق جاھىل دەۋرنىڭ ئۆزى ھازىر بىز نېمە قىلىۋاتىمىز؟ بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بۇنى ياشاۋاتىمىز. ۋاي، ئاكەن، باكەن، مانا ئىكەن ئەمەسمۇ، بىكار، بىكار ئاپىرىپ دوڭغىيىپ مايىل بولىدىغان گەپ. بۇ بىزنىڭكى ئېتىقادىمىز. قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھقا نېمە بۇ؟ زىت. توغرا، ئۇنىڭكى شۇنداق مېلى بولغان بولسا، ئۇنىڭغۇ چۈشلۈك بىر ئەۋزەللىكى بار. ئۇنىڭغا بۇ ھەققىچۇ بېرىدۇ ئىسلام دىنىمىز. ئۇنى ئوخشاش دېمەيدۇ. توغرا، ئۇ ئىش ھەرىكەت قىلدى، ئىش ھەرىكەت ماڭدى، ھەرىكەت، ئۇنىڭغا چۈشلۈك بىر نېمىسى بار، ئىناۋىتى بولىدۇ. بۇنى يوق قىلمايدۇ. ئەمما ئۇنىڭمۇ نورمال. نورمال بار. مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ قۇرئان، ھەدىسنى مۇشۇنداق دەپ تۇر، دەپ تۇرسا، ھازىر ئاڭلاپ تۇرۇپ، ھازىر بۇنىڭ ھېچقانداق ئادەم كاللىسىغا كىرمەيدىغان گەپ. كىرمەي، ئۆزىنىڭ ئىككى كىشىلىك بىر نەرسە، كىچىككىنە بىر نەرسە قىلىپ قويسا، ئاپىرىپ، بۇنى مەن-مەن قىلىپ كۆرسىتىپ، باشقا ئادەم كارى يوق. يەنە ئارىلاشقان ئادەم بىلەن مەن-مەن قىلىشىپ، مانا شۇ ئابرۇي تالىشىپ، مېنىڭكى مۇنداق كىيىمنى كىيىۋالدى، ما يەردە ئولتۇرۇۋالدى، مېنىڭكى مانچىلىك ئالتۇنۇم بار، مانچىلىك كىيىمىم بار، مېنى ما يەردە ئولتۇرۇۋاتىمەن دەپ، مانا ئۆز ئوتتۇرىسى بىر-بىرسى ئۆزەڭگە سوقۇشتۇرۇش ئارقىلىق بىر-بىرسى مۇشۇنداق غەۋغا تەييارلايدىغان مۇشۇنداق ئىشلارچۇ بۇ. بۇ نېمە؟ ئاڭسىز. مۇشۇ گەپنىڭ ئۆزىنى ئاڭلاپ تۇرۇپمۇ، يەنە مۇشۇ گەپنى قىلىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۆزىنىڭ دۈمبىسىگە ئېشەكنىڭ دۈمبىسىگە كىتاب ئارتىپ قويغاندەك بىر قىلىق. دېدىلەر ئۇلار، ئەمەس، مۇشۇنىڭدىن سورىدۇق بىز سىلىدىن، يا رەسۇلۇللا، دېگەن ۋاقتىمىزدا، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يۈسۈپ نەبىيۇللا. مانا يۈسۈپكى ئاللانىڭكى پەيغەمبىرى بولغان، مانا يۈسۈپ ئەڭ ئۇلۇغ كىشى دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگۈچىلىك مانا تۆت نەسەب، يەنى ئۈچ نەسەب دەيلى، ئارقا-ئارقا پەيغەمبەر كەلگەن. ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسھاق ئەلەيھىسسالام، ياقۇپ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، يۈسۈپ ئەلەيھىسسالام. مانا يۈسۈپ ئەلەيھىسسالام تۆت دەرىجىدە بوۋىلىق دەرىجە بىلەن تۆت دانە زەنجىرسىمان تەرىقىدە مانا پەيغەمبەر بولۇپ كەلگەندىن كېيىن، بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر دېمەك، مانا ئاللادىن قالسا ئەڭ ئۇلۇغ كىشىلەر، ئاللانىڭكى ئىنسانلارنىڭ ئىچىدە قىلغان، تاللىغان نېمە كىشىلەر دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە بولغان بولىدۇ؟ بۇ ئۇلۇغ بولغان بولدى. يەنى دېمەك، بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ نەسەب جەھەتتە مۇشۇنداق كاتتا-كاتتا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەقۋا بولىدۇ، تەقۋا بولغاندىن كېيىن ئۇلۇغ بولغان بولىدۇ. بۇ نېمە؟ ئۇلۇغچۇ كىشى بولغان بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن بولدى دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن ئىمام بۇخارىينىڭ بۇ گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە كىرگۈزۈشنىڭ ئۆزى، بۇ يەردە نېمىنى ئاساس قىلىدىكەنمىز؟ بىر ئادەمنىڭكى ئېسىل ئەخلاق، كاتتا ئادەمكەن دېگەنلىكىنى، ئۇ ئادەمنىڭ نەسىبىنىچۇ ئاساس قىلىدىكەنمىز. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان ئەڭ كاتتا ئىنساننىڭ ئۆزىنى يۈسۈپ ئەلەيھىسسالامنى بەركەتكەندىكى، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى مانا ئۈچ دانە بوۋىسىنىڭ ئۆزى مانا نەسەب جەھەتتە نېمىتى؟ پەيغەمبەرتى. بۇ نېمە يەنە ئۇلۇغچۇ بولدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىچۇ ئاساسچۇ قىلىمىز دەيدۇ. دېدى كۇلەيب، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا رەبىبە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆگەي قىزىكى، مانا ئەبى سەلىمىنىڭكى قىزى بولغان زەينەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئىدى؟ ئۇممۇ سەلىمىنىڭكى قىزى ئىدى. ئۇممۇ سەلىمىنىڭكى ئېرى ئەبۇ سەلىمە ئۆلۈپ كەتكەن. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىر قانچە بالىلىرى قېلىپ قالغان، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئايالنى ئالغان. ئالغان ۋاقتىدا ئۇنىڭكى بىر قىزى بارتى، زەينەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەي قىزى. شۇنداق دېدى. دېدى بۇ كۇلەيب. دېدىم مەن شۇ زەينەپكە، خەۋەر بېرىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھايا بولغانمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇزەر قەبىلىسى بولغانمۇ دەپتۇ. دېسەم، دېدى ئۇ قىز، فممن كان إلا من مضر. ئانداق بولغاندىكىن كىمدىن بولىدۇ؟ يەنى كىمدىن بولىدۇ دېگەن ئىنكار. يەنى بولمايدۇ ھېچقانداق بىر كىشى. پەقەت نېمىدىن بولىدۇ؟ مۇزەردىنچۇ بولىدۇ. يەنى مۇزەر قەبىلىسى بولغان. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىدىن؟ مۇزەر قەبىلىسىدىن. مۇزەرنىڭ قەبىلىسى بولۇپ، مۇزەر دېگەن بەنى نەزىر كىنانە. بەنى نەزىر كىنانىچۇ بولغان، بەنى نەزىرنىڭكى بالىلىرىنىڭكى بولغان، نەزىر بولغان، نەزىرنىڭكى مۇزەر بولغان، مۇزەردىنچۇ چىققان پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام ئارىلىقىدا 40 نەچچە دانە بوۋا بىلەن تۇتىشىدۇ. تۇتاشقاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زادى شۇ مۇزەرگىچۇ ئۆتىدۇ. ئۆتۈپ، ئۇندىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالام تۇتىشىدۇ. تۇتاشقاندىن كېيىن، يەنى دېمەك، ئەرەبلەرنىڭكى مۇزەر قەبىلىسى ئۆزى ناھايىتى چوڭ قەبىلە. يەنە بىرسى رەبىئە. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇزەر قەبىلىسى چىقىدۇ دەپتۇ. بولىدۇ دەپتۇ. دېدى ئابدۇلۋاھىد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە كۇلەيب، دېدى كۇلەيب، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە رەبىئە، رەبىبەتۇن نەبى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆگەي قىزى، ۋاھالۇكى گۇمان قىلىمەن، ئۇ ئۆگەي قىزى زەينەپ دەپ. دېدى ئۇ زەينەپ، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇببادىن. يەنى قاپاق قاچىدىن. قاپاق قاچىدىن. دۇببا دېگەن ئاشۇ ھېلىقى قاپاقنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ قاچا قىلغان ھېلىقى قۇرۇتۇپ قىلغان نەرسە قاچا. شۇنى دۇببا دەيدۇ. ھەنتەم، يا بۇ نەچچە قاتا ئوقۇلدى، بۇ ھېلىقى ياغلاپ نېمە قىلىدىغان بىر ياغاچتىن ياسالغان بىر قاچا. مۇقەييەر. مۇقەييەر دېگەن ئۇمۇ شۇنداق بىر قاچا. مۇزەببەت دېگەن ئۇمۇ شۇ ياغاچتىن يا تۈمۈدىن يا تاشتىن ئويۇلغان بىر قاچا. بۇنى توستى. توسقاندىكى دېدىم مەن، بۇ قىزغا خەۋەر بەرگىن ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، مىممەن كانە. قايسى قەبىلىدىن بولغان؟ ئەمدى قايسى قەبىلىدىن بولغان دېگەنلىكىنى بۇلار بىلىدۇ زادى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. مانا، قۇرەيشلىك دېگەن قەبىلىنى دېگەننى بىلىدۇ. لېكىن ئۇنىڭكى ئۈستىدىكى بولغان مۇزەرمۇ، رەبىئەمۇ دېگەننى بۇنى بىلمەيدىغان ئوخشايدۇ. بىلمىگەندىكىن شۇنى نېمە قىلىۋاتقان گەپ، سوراۋاتقان گەپ. سورىغاندىن كېيىن، مۇزەردىن بولغانمۇ، مۇزەردىن بولغانمۇ دېگەندىن كېيىن دېدى ھېلىقى قىز، فممن كان إلا من مضر. ئانداق بولغاندىن كېيىن كىمدىن بولىدۇ؟ كىمدىن بولىدۇ دېگەن ئىنكارى. يەنى ئىنكارى دېگەن گەپ، كىمدىن بولىدۇ دېگەن گەپ، ۋاي، كىمدىن بولىدۇ دەمسە، شۇنىڭدىن بولماي دېگەن گەپ. مېگەرلا كىمدىن بۇ، كىمدىن بولىدۇ؟ مۇزەردىن بولىدۇ. ھەر قانداق بىر ئادەم بولىدىكەن، مۇزەردىنچۇ بولىدۇ. مانا بولغان ئىدى بۇ مۇزەر، نەزر ئىبنى كىنانە دېگەن ئادەمنىڭكى بالىلىرىدىنچۇ بولغانچۇ ئىدى. دەيدۇ ئەمدى. نەزر ئىبنى كىنانە دېگەن مۇزەردىن ئەڭ يۇقىرى ئىكەن. نەزر ئىبنى كىنانە ھېلىقى ئەدناننىڭكى، ئەدنان دەپ ئۇدۇد دەيدۇ، شۇنىڭكى بالىلىرى نەزركەن. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. تاپسىلە ئادەملەرنى كان تاپسىلە. دېدى. ئەمدى بۇ يەردە ئىنسانلارنىڭ ئۆزى كان تاپسىلە دېدى. كان دېگەن نېمە؟ مەدىن، مەدەن. مەدەن دېگەن نېمە دېگەن گەپ؟ مەدەن دېگەن ئەسلى لۇغەت مەنىسى ئەدەنە، يەدىنە، ئەدىن دەيدۇ، يەنى تۇردى بىر يەردە دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مەدەن دېگەن گەپ تۇرىدىغان جاي دېگەن گەپ بولدى. يەنى مەدەن دېگەن لۇغەت بولسىمۇ، مانا ئۇنىڭكى ئىشلىتىش مەنىسىدىكى ئۆزى، يەنىكى تەختىدە ئاللا تائالا ئەسلى يارىتىپ، ئاشۇ يەنى تەختىگە ياراتقان، ئاشۇنداق قىممەت باھالىق نەرسە-كېرەكلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مەدەن. شۇ دەيدۇ. ئۇنىڭ جەمئىسى نېمە؟ مائادىن. يەنى شۇ كاننىڭ ئۆزىدە مانا ھەر خىل قىممەت باھالىق نەرسە چىقىدۇ. مەسىلەن، ئالتۇن، كۈمۈش، ئۇنىڭدىن باشقا مىس، ئۇنىڭدىن باشقا تاش، ئۇنىڭدىن باشقا مانا كۆمۈر دېگەندەك ھازىرقى يەرنىڭ تەختىدە چىقىدىغان ناھايىتى قىممەت باھالىق نەرسە چىقىپ كەتتىغۇ ئەمدى. مانا مۇشۇنداق نەرسە چىقىدىغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭ ئۆزىمۇ مانا يەنى مۇشۇ يەرنىڭ تەختىدە چىقىدىغان كانغا ئوخشايدۇ. قانداق؟ ئىنسانلارنىڭ ئۆزىمۇ يەرنىڭكى تەختىدە چىققان كانغا ئوخشاش ئەڭ ياخشى ئىنسانلار بولىدۇ، نورمال ئىنسانلار بولىدۇ، ئەسكى ئىنسانلار بولىدۇ، قالاق ئىنسانلارچۇ بولىدۇ. قالاق نېمە بولىدۇ؟ ئىنسانلار بولىدۇ. ئانداق بولغاندىكىن، خىيارۇھۇم فىل جاھىلىيەتى خىيارۇھۇم فىل ئىسلام، ئىزا فەقىھۇ. ئۇلارنىڭكى جاھىلىيەتتىكى ياخشىلىرى. مانا ئۇلارنىڭكى، مانا بولۇپ ئەرەبلەرنىڭكى كاپىر دەۋرىنىڭ ئۆزىدە دەيلى. يا ھەر قانداق بىر ئىنسان ئىسلام دىنىگە كىرىشتىن بۇرۇن، ئاش كاپىرلىق ۋاقتى ئۆزىدە ياخشى بولغان ئىنسانمۇ؟ چۈنكى نېمىشقا؟ ئىنساننى ئاللا تائالا يارىتىشتا كانغا ئوخشاش ياراتقاندىكىن، يارىتىشنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق ياخشى ئىنسانلار بار. ياخشى ئىنسانلارچۇ بولىدۇ. شۇنىڭدەك ئىنسانلارنىڭ ئىچىدە ئاشتاقچۇ بار، قانداق كاندا بولغاندەك. ئۇنداق بولغاندىكىن، بۇلارنىڭكى ياخشىلىرى ئىسلام دىنىمۇ ياخشى بولىدۇ. ئىسلام دىنىغا كىرىپ مۇسۇلمان بولۇپمۇ ياخشى دەپ ھېسابلايمىز. يەنى كاپىر ۋاقتىمىزدا ئۇ ئادەم نېمە ئىكەن؟ ناھايىتى ئۇلۇغ ئادەم ئىكەن، بەك ياخشى ئادەم ئىكەن، ھۆرمەتلىك ئادەم ئىكەن، ھوقۇقى بار ئىكەن، بىر يەرگە دەيلى. شۇ ئادەمنىڭ ئۆزىمۇ ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىنمۇ شۇ ئادەم شۇ بويىچىچۇ بولىدۇ. ئۇنى نېمە دەيمىز؟ ياخشى دەيمىز. چۈنكى ئاللا تائالا بۇ ئىنسانلارنىڭ ئۆزىنى كانغا ئوخشاش ياراتقاندىكىن، ئىنساننىڭ ئۆزى بۇ يەردە ياخشى يامانلىق بولۇشنىڭ ئۆزى بۇ يەردە كانغا ئوخشاش شۇ ئاشتاقچۇ ئەسلى يارىتىشى بولىدۇ. مانا ئاللا تائالا يارىتىۋاتقان بولغان بۇرۇن تارتىپ. مۇشۇنداق دەپ ھېسابلايمىز. يەنە بىر سانىدىكى، يەنە بىر شەرت، ئىزا فەقىھۇ. قاچانكى ئۇلار نېمە بولسا، پەقىھ بولسا. يا پەقىھۇ، يا پەقۇھۇ. قاچانكى ئۇ ئادەم ئۆزى چۈشەنسە، يەنى مۇسۇلمان بولغاندىن كېيىن ئىسلام دىنىغا كىرىپ، بۇ ئادەملەرنىڭ ئۆزى مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئېتىقادى، ئەھكامى، ئىبادەت، ئاش نەرسە بىلىپ، چۈشىنىپ، بىلىپ دېمىدى، چۈشىنىپ دېدى. پەقىھ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى بىز ئۇ نېمە دەيمىز، ئۇنى مانا ياخشى ئىنسانچۇ دەيمىز. دېدى. ئەمدى تاپسىلىسىلە ئىنسانلارنىڭكى ئەڭ ياخشىسىنى مۇشۇ ئىشتا، يەنى خالاپەت، ئەمىرلىك، باشلىق دېگەن ئىشتا ئۇلارنىڭكى ئەڭ قاتتىقىنى تاپسىلە شۇ نېمىنى، شۇ ئىشنى كاراھىيەت، يەنى سەت كۆرۈش جەھەتتە. ئاش ئىشنى سەت كۆرۈپ، ئۆزى قىسمى خەق قىلغىلى بولماي، باشلىق بولۇپ بەرسە دېسە ئۇنىمايدىغان، ئۇنىڭدىن قاچىدىغان، ئاشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى بۇ نېمە؟ ناھايىتى ياخشى ئىنسانلار. نېمىشقا؟ چۈنكى بىر ئادەمگە مەسئۇل بولدى، باشلىق بولدى، پادىشاھ بولدى، ئەمىر بولدى دېگەن گەپ، شۇ ئادەمنىڭكى دىنىي ئېتىقادى، ئەھكامى، قىلىقى، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى ئومۇمىي جەھەتتە شۇ باشلىق بولغان ئادەمنىڭ گەدىنىگە چۈشىدىغان گەپ. ھازىر دۇنيادا ھازىر ئومراق بولۇپ كەتتىغۇ ھەممىسى. چۈنكى جاھىل بولغاندىكىن. ئەمدى ئاشۇنداق بولغاندىكىن بۇ ئادەم بۇ مەسئۇلىيەتنى ئۆزىنىڭكى ئىشىدىن ئۇچا سوراپ، ئۇنى ھېساب بېرىش ئۇ تەس. تەس بولغاندىكىن ئۇ قىيامەت بارغان ۋاقتىدا ئۇ قانداق نېمە قىلىدۇ؟ شۇ مۇشۇنى ئويلاپ، ئۇ ئادەم ئۆزى ئۇنداق بىر مەسئۇل بولۇش، باشلىق بولۇش ئىشقا نېمە قىلمايدۇ؟ كەلمەيدۇ. مانا ئاشۇنداق كەلمەي، ئاشۇنداق قالغان ئۆزى بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ بۇ؟ سېنىڭ ئىچىڭدىكى ئەڭ ياخشى ئىنسان تاپسا، بۇ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان ئادەملەر بۇ ئىشنىچۇ قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنى تاپسىلەر ئىنسانلارنىڭكى، مانا تاپسىلەر، مۇشۇنداق تاپسىلەر دېدى. يەنى دېمەك، بۇ ھەدىس قىلىش ئارقىلىق بىر ئادەمنىڭكى نەسەبنىڭكى ئۆزى ئەسلى تېگىدە ئاللا تائالا يارىتىلغان ئاشۇ شەكىلدە بولىدىكەن. يەنە بىرسى، بۇ دۇنياغا تۇغۇلغاندىن كېيىن ئاندىن كېيىن مۇسۇلمان بولۇپ، ئۇندىن كېيىن فەقىھ بولسا، ئۇندىن كېيىن يەنە نېمە بولىدىكەن؟ ياخشى ئىنسانچۇ بولىدىكەن، نەسەب جەھەتتە ئوبدان ئادەم قارىلىدىكەن، دەيدۇ ئەمدى. ۋە تاپسا ئىنسانلارنىڭكى ئەڭ ئەسكىسىنى ئىككى يۈزلىمە تاپسىلەر. ئۇ ئىككى يۈزلىمە شۇنداق بىر كىشىگە كېلىدۇ، مانىغا بىر يۈز بىلەن، مانا مانىغا يەنە بىر يۈز بىلەن كېلىدۇ. مۇناپىق، خائىن، جاسۇس. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ ئەسكى ئىنسان تاپىسىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى ئىسلام دىنىمىز مۇشۇنداق خائىن، جاسۇسنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئەڭ ئەسكى دەپ، مۇشۇنداق قۇرئان، ھەدىسنىڭ ئۆزىدە، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شەكىلدە چۈشەندۈرسىمۇ، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن ئۆزىدىكى خەلقىگە، مىللىتىگە، ۋەتىنىگە خىيانەت قىلىدىغان، مۇشۇنداق ئەسكى ئىشلارنى قىلىدىغان ئىنسانلارنىڭ چىقىشى بۇ ھەيران قالارلىق ئىش. ئەسلى مۇشۇنى بىلگەن ئادەم، مانا ھەدىستە بار مانا. بۇنداق بىر ئەسكى بولغاندىكىن، ھەممە ئادەم ئۆزى بۇنداق بىر ئىشنى ئادەم ئەسكى دەپ باھالاپ، ئۇ ئادەمنى جەمئىيەتتىن ئايرىۋېتىش كېرەك. بۇنى ئەمدى ئاشكارا بولغان بىر تەرەپ بولسا، ئاشكارا بولمىغان بىلىنگەن تەرىپى بار. يەنە بىر نېمىلىرى بار. ئۇنى شۇنداق قىلىش كېرەكتى. لېكىن ئۇنى نېمە دېدى؟ ئۇنىڭ ئۆزى ياخشى دەپ قاراپ كېتىپ قالغان ئادەم. بۇلار شۇنىڭدىن پايدىلىنىپ، ئاندىن كېيىن بۇ ئىشنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئىنسانلار ئەگەشكۈدۇر قۇرەيشكە ما ئىشتا. ما ئىشتا دېگەن، يەنى خىلاپەت، ئەمىرلىك بولۇش ئىشىنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى قۇرەيشكە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. دەيدۇ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى كۆرۈنۈشتە بۇ خەۋەر بولسىمۇ، بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە بۇ نېمە ئۇ؟ ئىنشا. يەنى نېمە دەيدۇ؟ خەلىپە بولۇشنىڭكى ئۆزىدە، سىلىگە باشلىق قىلىشنىڭكى ئۆزىدە، سىلىنىڭ ئىچىڭدىكى قۇرەيش قەبىلىسىنىڭكى ئۆزىنى نېمە ئىچىدە چىققان ئادەملەرنىڭ ئۆزى، سىلى نېمە قىلىڭلار ئۇنى، نېمە قىلىڭلار ئۇنى، خەلىپە قىلىپ مەسئۇلچۇ باشلىق قىلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. ئەمدى يەنە بىر ئۆلىمالىرىمىز بۇ خەۋەر. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا مانا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا ئەرەب، پۈتۈن ئىنساننىڭ ئىچىدىن ئەرەب مىللىتىنى تاللىدى. ئەرەب مىللىتىنىڭ ئىچىدىن مانا قۇرەيش قەبىلىسى، يەنى مەككىلىكنىڭكى ئىچىدىن تاللىدى. مەككىلىكنىڭكى ئىچىدىن قۇرەيش، قۇرەيشنىڭكى ئىچىدىن ئاندىن كېيىن مانا ئاشۇ ئەبۇ تالىپنىڭكى، ئەبۇ مۇتتەلىپنىڭكى نېمىسى بولغان ئابدۇللانىڭ پۇشتىدىن كەلگەن بۇ زاتنى تاللىدى. تاللىغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ يەرنىڭكى ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى بۇ تەرەپتىن نېمە قىلغان بولىدۇ ئاندىن كېيىن؟ بۇ تەرەپنىڭ ئۆزىدە بۇنى خەۋەر بەرگەن بولۇپ، ئۇنداق جاھىلىيەت دەۋرىدىمۇ بۇلار ئاشۇنداق، مانا ئۇلارغا نېمە قىلاتتى، ئۇلارنىڭكى ئۆزىدە مۇشۇنداق دىيانەت ۋە ھاكازا ئىشنى نېمە دەپ ئۇلار ناھايىتى ئۇلۇغ ھۆرمەتلەيتتى. مانا تۆۋەندە دەيدۇ. مانا نېمە دەيدۇ بۇ پەيغەمبەر؟ ئۇلارنىڭ مۇسۇلمانلىرى مۇسۇلمانلارغا ئەگەشكۈچىدۇر. مانا نېمە ئۇ؟ چۈنكى ھەممىمىز كىمگە ئەگىشىمىز؟ مۇھەممەد ئەلەيھىسسالام ئەسھابلىرىغا ئەگىشىمىز. يەنى بۇ. ئۇلارنىڭ كاپىرلىرى كاپىرلىرىغا ئەگىشكۈچىدۇر. ئۇلارنىڭ كاپىرلىرىكى، يەنى ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن بولغان كاپىرلارنىڭ ئۆزىمۇ، شۇ ئەرەب يېرىم ئارىلىدا قالغان مىللەتلەرنىڭ ئۆزى ھەممىسى نېمە قارايتتى؟ قۇرەيشقا قارايتتى. ئۇلارنىڭكى ھەممىسى بەيتۇللانى ھۆرمەتلەيتتى. ئۇ يەردە ئىبادەت قىلتى، ھەج قىلتى، ئاشۇ يەرگە تاۋاپ قىلىپ چۈشۈپ كېتىتتى. كەلگەن ۋاقتىدا بۇلارنىڭكى ئۆزى شۇ قۇرەيشنىڭ ما يەرگە قاراۋاتىدۇ دەپ ئۇلارغا ناھايىتى ھۆرمەت قىلتى. ھۆرمەت قىلىپ، ئۇنىڭ ھۆرمەت قىلىشىدا ئۇلار شۇ قۇرەيشنىڭ ئۆزى ئۇلار كەلگەندىكى ئۇلار مېھمان قىلىپ، سۇغۇرۇپ، ئۇ يەردە ئۇنىڭ خىزمىتىنى قىلىپ، ئاشتاقچۇ قىلىتتى. مانا مۇشتاقچۇ قىلىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق نېمە قىلغان، بۇنى خەۋەر بەرگەن دەپ مۇشتاق نېمە قىلىدۇ دەيدۇ. ئەمدى مۇسۇلمان دەۋرىنىڭ ئۆزىدىمۇ ئۇلارغىچۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى مۇسۇلمانغا ئەگىشىشلىك. زادى مۇھەممەد ئەلەيھىسسالام ئاسھابلارغا ئەگەشتى ئەنە. مانا كاپىرلارمۇ شۇنداق قىلىق دەپ بۇ خەۋەر بەرگەنلىك بۇ دەپ نېمە قىلدى بۇنىڭدا بىلدۈردى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئادەملەر ئۆزى كانلاردۇر. يەنە بىز ھازىر ئاۋۇيات قىلدىڭىزدەك. ئۇلارنىڭكى ياخشىلىرى جاھىلىيەتتە. جاھىلىيەتتە كۇپۇر. مانا ئاۋۇيات دېگىنى كۇپۇر. كاپىرلارنى جاھىلىيەت دەيدۇ دىنىمىزدا. شۇڭا مۇھەممەد قۇتۇبنىڭكى بىر كىتابى بار. جاھىلىيەتۇل قەرنىل ئىشرىن دەپ. ئۇ ئادەم 2000 يىلنىڭ ئالدىدا ئۆتكەن ئادەم، يەنى شۇ چاغ يېزىلغان بىر كىتابى بار. شۇ دەۋرىمىزدە 20-يىلدىكى جاھىلىيەت دەپ. شۇ جاھىلىيەت دەۋرى دەپ نام ئالغان، قويغان. شۇڭا بەزى ئۆلىمالار، مۇپەككىر ئالىملار شۇ ھازىرقى ئەسىرىمىزنى جاھىلىيەت دەۋرى دەيدۇ. جاھىلىيەت دەۋرى. چۈنكى نېمىشقا؟ چۈنكى كاپىرنىڭكى ئىشلىرى نېمە ئۇ؟ ھەممە يەردە بۇنى ئىدارە قىلىۋاتىدۇ. ئىدارە قىلىپ، ھەممە يەردە ئوغرى، يانچۇقچى، مۇشۇنداق. ئۆزىنىڭكى ئۇ ھېلىقى ئانداق بىر، ۋاي، بەك دېموكرات ئەكىپ قىلىۋاتسىمۇ، دەۋاتسىمۇ، ئۇچان ھەممىسى نېمە؟ خاتىرجەمسىزلىك. ئۇنداق بولغان بىر جاھىل دەۋر بۇ، دەپچۇ ئاتاقلىق. بۇ كۇپۇر دېگەن مەنىدە. مانا كاپىر ۋاقىتتىكى ئۇلارنىڭ ياخشىلىرى، ئۇلارنىڭكى ئىسلامدىمۇ ياخشى بولىدۇ، قاچانكى ئۇلار چۈشەنسە. يەنى دىننى چۈشەنسە، بىلگەندىن كېيىن دىنىمىزنىڭكى ئەھكامىنى، ئىبادەتنى رەسمىي چۈشەنسە، ئاندىن كېيىن ئۇ ياخشى بولىدۇ. تاپسىلە ئادەملەرنىڭكى ئەڭ ياخشىسى، ئادەملەرنىڭكى ما ئىشنى نېمىگە سەت كۆرگەنلىكىنى، شۇ بەك سەت كۆرگەنلىكىنى، ئەشەددىي سەت كۆرگەنلىكىنى تاپسىلە. مانا ئاۋۇياتتا دېگىنىمىزدەك. قانداق قىلىدۇ؟ بۇ ئادەمنىڭ ئىچىدە ئەڭ ياخشى كۆرگەن، ئەڭ ھېلىقى ئوبدان ئادەم باشلىق بولۇپ بەرسە، بۇ يەرگە مەسئۇل بولۇپ بەرسە دەپ ئۇنىڭدىن قورقۇپ قىلمايدۇ. قىلمىغان ئۆزى نېمە ئۇ؟ ئەڭ ياخشى كىشى. ھەتتاكى مانا ۋەقە بولدى، بۇ ئادەم شۇ ئىشقا ۋەقە بولۇپ قالىدۇ. ياخشى كۆرسىمۇ، سەت كۆرسىمۇ ئۇنىماي، ئۆز ياش ئادەملەرگە نېمە قىلىش ئارقىلىق ئاشتاقچۇ يەنە مەسئۇل بولۇپ قالىدۇ. مەسئۇل بولۇپ قېلىپ ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ مەن ئۆزۈم ئىختىيار قىلمىغانتىم، مۇشۇ خەلقلەرنىڭ ئۆزى مۇشۇنداق قىلدى، ئانداق بولغاندىن كېيىن دەپ، شۇڭا بۇ ئىشنى قىلىپ قالدى. شۇڭا ئاللا تائالا بۇ ئادەمگە نېمە قىلىدىغان گەپ؟ ياردەمچى قىلىدىغان گەپ. ھەم ئاللا تائالا بۇنداق بىر ئادەملەرنىڭ ئۆزىگە ئاللا تائالا ئۆز پەزلىدىن ئۇ ئادەمگە ئەڭ ياخشى تەقۋا، مۇتتەقى، مۇشۇنداق ياردەمچىلەرنى نېمە قىلىدىغان گەپ؟ قويىدىغانچۇ گەپ. مۇشۇنداقچۇ بولىدۇ، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇمۇ بىر ماناقىبنىڭكى ئۈستىدىگە مۇشۇنداق بولغان گەپ. يەنى ماناقىب دېگەن گەپنىڭ ئۆزى شۇ يارىتىشنىڭ ئۆزىمۇ مانا مۇشۇنداق بولىدۇ دېگەن گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.